Arkadaşlar merhaba, selamun aleyküm. Şovaka, seyahat ayakta jom. Arkadaşlar merhaba, soğuk şubaka selamcığım, selamatı, soğuk şubati, şahane şeyler. Ya çol da arkadaşım. Arkadaşlar tigircom, selamun aleyküm, şovak arkadaşım. Aleyküm selam arkadaşım, aleyküm selam. Şovak arkadaşım, yaki şaş. Arkadaşlar tigir yaki şaş. Yine arkadaşım, yaki şaş, yaki şaş. Verim. Arkadaşım ödürüm, rakam ve gireyim, daha iflas hardadım. Verim, şovak arkadaşım, şovak değil. Ve duruyorum arkadaşım, akşama da şerpalango. Avu megem verim, arkadaş samijon rakami 3 و rakami 7 400 partofi 200 مرکب. Merin dalişi. Arkadaş tigirjon rakami 1 rakami 6 rakam raket نمیکنم. Merin dalişi. Kalkma da kısmı silka partoyu میذارم و بزرگ devam edeyim. شما هم vakısa. Ve duruyorum arkadaşım, ve duruyorum rakam megem şerpalango. Ama vakısa şoma da şerönar. شما در شما در کجانو ما میدونم کجانو میدونم رقم میگیریم رقمای 2 4 5 2 4 5 ما همه شیرونه میدونیم شیر پلنگو رقم میگیریم شما در شیر پلنگو همه کساخ شما کجانو ما میدونیم اکو رقم میگیریم شیرونه میدونیم رقم میگیریم مرحمت میکنیم اکو رقم گیر مرحمت میکنیم اکو رقم گیر او میگیم اکای تیگجان 1500 پول دوما داشتینا میدونیم اکو همه کساخ شما شیر پلنگو همه دا بول بوری و همه دا پیشروی خواهانیم او میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتها از بین باز درآمد بر زمین خوش آمدین کجانوی ما خدا همین اینترنت ها با میگه که اوکی سیلکا پارت اوکی با تلفن آوارگیت سیلکا پارت میشه میدونیم کجانوی ما شیر پلنگو میدونیم همه دا برد وری بود پیش خواهانیم خوش آمدین کجانو همه کسا خوش آمد شیرنا گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتها از بین باز درآمد بر زمین میدونیم کجانو میدونیم او میگیم گلت سبز و رخت زیبا و دو سبزه بناز می آید محرمی ناز می آید به هر جای قدمونی سبزه بناز می اکا 2 4 5 مرحمت اکا رقم میکنیم بوجه سر میکنیم شیردن مرحمت میکنیم رقم گیرو اکای رقم گیرو مرحمت شما دین اکا جنو همه کسا شما دین عبود سربلند باشین شیرینر او میگیم Как ты там? Чё ты там? С кем ты там? Ага.
اکو مرحمت میکنیم اکجانو مرحمت میکنیم شیر نار اکجانو مرحمت میکنیم رقم میگیریم اکو رقمگی رفتیم او میگیم چه دو سوری میریم اکجانو میدونیم رقم میگیریم شیر پلنگو 2 4 5 2 4 5 رفتیم اکجانو هم اکساخ شما شیر پلنگو زنده باشین اکو رقمگی در واتساپ اونان نویسید در جای سی رقمگی شیرنا اکای رجبوف یا دینا آماده بوده اینه دینا نه پریروز آماده بود اکای سامیر جون دینا نه که نبوده در افیر وپشه دینا رسو در افیر نبود شما اکجانو هم اکساخ شما شیر پلنگو هم در برد بوری گابه اکای تیگو جون خوب اکجان ما گابه شینا سخنت اکای اکجانی ما گاب نیست میریم اکجانو رقمگی مرحمت میکنیم شیرنا 2 و 5 خوله مرحمت شیرنا 2 و 5 بید صندوق تو همون خیلی açı da ki şimdiki sıra çıkın ki modisa al payda meşam joda ben de mesela bu olik poliko şu camı tamam bir سرگرمی تو شده بازی و این دل غمگین و خستم یادش نمیاد این همه قور و قرار و یکی با تو بسا با این همه دار میگذار چجوری پای این همه قور و قرار من نشستم نشکن دیلمو فیروز جمعه سه رقم گفته تا 2 4 5 آخر رقم شنا اکای فیروز جمعه 2 4 5 اگه تا آخر رقم میریم دالشی odamı رقمگی باشم مرحمت بکنم کد یا odam سه تنه اگر odam باشم رقمه بتیم بریم نه باشم خیلی بتیمش بریم اکای ماج چیکار کنیم میریم اکو خوش اومدین شیر پلنگو میدونی اکای فیروز اکه تا بکنیم میریم دالشی میریم اکجانو میریم دالشی بولشی میش şey sana filemiyorsun. چی با اکا خب کنم بیشینم اکا دای واتساپ بازم اکا داری وارا بودرو گفتی که ای دری بازی بودرو کامنتر دارو اکا میاد کامنترش کنم اکا فیرداوس شما اکا فیرداوس جو هر میریم بوزا سارکنی اکا فیرداوس شما شینا میریم همه دا برد بوری پیشه اکا فیروز می پارتا اکا فیرداوس زیاد میسه اکا خورمشان بازی میکنی شینا شو دا اکا فیرداوس جو آزی رقمو خولی میشان همه دوریم اکای فیروز و پولش اومدن سه رقم بازی رو بعد میبینیم با خود خش کارت کشی نمیتونم من یه رقمی در رقم میگیریم مون کانت صبر کنیم و دان جان کنیم بازی رو با پاد کایف براوا خدمت
کارت کشی دیگه نمیکنم اودان سرکان داشته باشه نمیگوری خای میریم دال شرکتونه ما میریم دالشی بولشی میش شو اومدن شروع نه اومدکا های چی odamla da ya خودم رو تکایی چمی اگر من نمیتونم خیلی بدون تو افرام نه سالا odam دو سه رقم یا رقمش پاس میکنیم میریم اکو تو سوال میکنیم شفاعت اکو فیروز او میشیم میریم آخر کس همین odam نیست مدنی میریم همه دا بول بولو همه دا پیشایی خواهی او میگه شفاعتگو گلا دا او تا کدیم کتون تا کدیم میریم دالشی بولشی میشی همه کسان شدیم تو سوال میکنیم اکو تو دا کدیم دو هم رقم میریم اومد رقمی سه رفتیم او میگه شفاعتگو گل دا او تا کدیم کتون تا کدیم میریم شروع نه زنده و شفاعتگو همه دا بول بولی همه دا پیشایی خواهی رقمی سه کتا میشیم زنده و سربلند خانواده باشون شفاعتگو رفتیم دالشی او میگه شروع سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو حالا که میرین دالش اکای فیروز او اکای تیگر 800 اکای سمی جون 200 میرین دالش هم وقت سخت شدیم رفتیم رقمی سه 12 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 7 او شای رقمی 1 میره اکای فیروز پافتور شنا اکای فیروز رقمو پافتور شیطان 2 4 5 میریم 17 رقمی 1 هم از بوز بوریم و هم از پیشداری اکو میره هم از سخت شدیم اکای فیروز 2 4 5 پافتور 2 4 5 میریم او میگه شیطان گل سبز رو خد زیبا بودو گل سبز رو خد زیبا بودو وجود داده بلو بودو اکو رقمگیری ما مرحمت میکنیم میریم 1 2 3 4 5 اکو 2 4 5 هفتای 2 4 5 اکا سمیجو اوشا اکو رقمگیری مرحمت رفتیم او اکای سمیجو 800 نمونه بخش 600 و 200 داشتی اکای تیگر 600 نمونه میریم Значит, 2 4 5 пасай. Я خدای خیلی مصاب میکنم بود دامش. اکای فیروجون شما اکادمی ما. обод باش اکا. میرسیم اکا ادمیس که پارتویم میشم. اکای فیروز رقمی 7 زد شرینا. رقمی 7 زد پافتور اکادمی ما. اکا فیروز پافتوری. حالا اکا میکروفون بکنم 5 2 4 متر تا بزرگام نیست. اکای فیروز پافتوری اکا. به اکا میکروفون 2 4 اخیر رکت شرینا میریم. اکای میکروفون 2 4 رکت میکنه شیر پالان. اکای میکروفون 2 4 رکت میکنیم. تا رکت میکنه رقم 5 که میگیرم. اکای فیروز رقم 5 میگی شرینا بریم. اکای میکروفون 2 4 رکت میکنیم. اکای فیروز رقم 5 بتون باز میکنه شیر پالان. تا اکای فیروز رقم 5 اکای فیروز رقم 5 بریم. اکای ما رکت میکنه اکای رقم گیر میسین رقمو خلو میشن باز میکنیم. خوش اومدین شیر پالانگو هم کسا خوش اومدین. میریم اکا جون ما ادمی رکتا. او میگین شروع نره. میریم اکا جون ما زنده و سربلند و خانوابه باشیم.
Akay Firdavs جان تو دمه Akay فیروز پاس کردی را فقط یا سوال تا جان کنیشیم فقط بریم یا سوال شو Akay رقمو تا پاس کردی جدال کردن است Akay نه مگافون 200 پاس اوشنا Akay Firdavs Akay کدام میگیره برید دالشی مرسی اون رقمو خورم شما بازی میکنید شروع او میگیم شما دیدن که جنوب ها و کسا شما شیپارانگو ها دا برد بوری بود پیشنهی خواهانیم میریم ساعت چنده ساعت نه ساعت تو دادم کامتاک سیستایداز میکنه شما صبر میکنه شما Akay Firdavs 500 پارتی 400 روبل دیگر نمازد Akay Firdavs 500 پارتی 400 روبل دیگر نمازد میریم دالشی بولشی میشی سیریازنای بودی سارچه نه Akay بودی تمام خواهد او Akay بودی سارچه Akay سمیجان 600 Akay تیگر 600 Akay مگافون او Akay Firdavs رقم 5 400 رفتیم همه کسا شده رقم 1 22 رقم 2 10 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 همه کسا شده که ما 22 رقم 7 باشه که ما 20 وارد درو مرحمه رقم 1 6 4 وارد که وارد 200 روبلی بریم که ما کدا وارد 200 روبلا که میداره شیپالانگو وارد 200 روبلا بریم 2 3 2 3 3 Akay Samir 3 و 7 2 Akay مگافون 5 Akay Firdavs 5 Akay سیازن دوشش چخایی ساعت شکل پل ملنا داشت خیلی سلام شما خکا بریم Akay Firdavs 200 روبلی دیگر نونا بریم 2 7 3 Akay 2 7 3 دوار 200 روبلا سویبون شما Akay Samir جون پاس Akay جون 2 7 3 2 7 3 بچه چی گفت رقموی 2 7 3 دواره 200 روبلا Akay Samir همجا Akay Samir بریم خوشمان Akay جونو لایک هم بزنید چه پلنگو لایک هم بزنید Akay Samir همجا Akay Samir جون پاس نویس Akay جونو ما بریم خوشمان Akay جونو گلا دا آو پاس کردن که تلفن ساکن او مگه بریم 1 4 6 وارکا نباشه رقم 4 خمیر به چیکار میکنه اون نباشه یا Akay فیروز رو تمام 700 وی کلمه زدگیره آش نزدگیره یون بوش 1 دیگر بلود 1 2 3 4 5 6 7 8 9 Akay مثل رقمو خودش هم خاله هم بزرگ کنیم رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 4 او شاکی Akay مگافون 700 رو میره 4 رقم 5 رفتیم شما Akay Samir همینجا Akay Samir جون جواب شکل ما همینجا باشی نه فیل تفلش که Akay همینجا باشی میرید 4 رقم 5 ها فقط شما شیپارانگو او مگه شروع میریم Akay جون زنده و سربلند و خانواباد شما توی در این خونه bu borak şuna bugün like hamle şey falan go like ya hami fil sağlık kork dese yon ya bacha ta cevap te kanka ma ko bunu için paramar da kel bilim hami kork dese filmo bu khati çizeleri رقم 14 نه توغیم زد 4 تا سبزه میریم رقم Akay بابا جان شاید پاز رقم صبر میکنه خالی بشه Akay جون حالی خالی بشه 14 رفتم رقم 5 Akay Samir جا بوشیده باشم میریم Akay جون ما 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 میریم دالشی بچه Akay جون Akay Samir نیست Akay Samir 400 نونا Akay تیگر 400 نونا Akay مگافون من 500 نونا Akay Firdavs 100 روبلی دیگر نونا میریم رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 رقم 1 20 رقم 2 21 رقم 3 ترینکا رقم 4 22 رقم 3 او شاب رقم 4 میریم
همه کسا شما شیرپلنگو زنده و سربلند و خانابه باشین. همه دا بور گوری و همه دا پشتره میگیم. او رفت اکادمی ما لایک رو بزنین. میرین دال شیرین رفت لایک رو باشتا بلاغت باموس میزنین اکادمی ما. او میگیم میری شیرین. گل بارم از زمین عجب گلی نوزنین دید که از ها وقتی باز دوباره باز زمین. اکادمی اوش جون شاشینا. در کازمان سر تو شیر خودش آفیس شیر نخون مطمئن بگیرم. میریم اکای فیرداوس او اکای مگافون 300 روبل اکای تیگر 200 روبل اکای سمیر 800 روبل نولاکا. میریم و اکای سوی خوشمزه جدوری اکای خوری شاشینا یک میتاک صبر کن. رقمی 4 10 یا رقمی از بیتون توشه پاک رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 شیرینا 23 رقمی 2 انا ها رقمی 2 میون 23 کاست 2 31 رقمی 3 21 رقمی 2 اوشا رقمی 3 میریم او میگم اکادیونو ها و کساخ شون شیرپلنگو 8 ادامه بیا لایک میزنه شیرینا 200 رقم رقمی 3 اکادیونو لایک رو زیر میکنه شیرپلنگو لایک رو زیر میکنه و میریم دالشی دشان اکا باکیجه پارتن پول بیاد تمام میریم دالش انگلینا پارتن رو گلانی پول داخل کارتون بیاد 200 رقم رقمی 3 اکادیونو 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 میریم دالش اکای فیرداوس رقم 5 پافتور اکادیونو اکای مگافون 700 روبل میونا اکا تیگر اود میونا اکا سمیر 806 نه 600 روبل گم اکای سمیر اکای فیرداوس پافتور اکا کارتا نیست میشه اکا پولا پاس اکا دیشان تو میبینی که میشه اکای فیرداوس رقم 5 پافتور اکا جون اکای فیرداوس 500 پاس 400 روبل دیگه شما میریم دالش همه کسا شما اکا جون ما رقمی 3 20 رقمی 4 ترینکا رقمی 5 اوش چایی 22 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 4 اوشا 200 پلکات میریم دالشی ها کسا شما شیرپلنگو زنده و سربلند باشین میریم اکو لایک رو بزنین شیرپلنگو میریم او میگه شیرینا 4 اوشا رقمی 5 رفت شیرپلنگو زنده و سربلند 200 پلکات افتا میریم همه کسا شما میریم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 نه اکای سمیر جون شیرپلنگو 600 و 400 رو دیگه اکای اکای تیگر جون یک چاش خولی اکای باباش همینجا بابا جون اکای بابا جون همینجا اکای مگافون 700 داشته 1300 رو کارتو دا بازی اکای فیرداوس 300 رو دیگه یک شاش اکای بابا جون همینجا شینا اکادیونو ما یک شاش خوله مرهمه شیرین یک شاش میریم اکو رقمگیرو یک شاش میریم اکو رقمگیر بوشن رقمگیر اکای بخدیون پل تا پارت اوزا کدیون خود ادیشمسی دیمیو پل تا پارتو بر رقم تمت شینا اول پل پارت اکای بخای سویو پل بیو اکادیون ما یک شاش اکی میگیره پارتو تانگ اکای بخ پارتو تانگ اون پل بیو خو یا سواش باید ادیشمسی پارتو یا خبر ادیشمسی دیمیو تو پل نباک رقمتی پارتو زود رقم یک شاش خو میگیریم رقم 5 10 رقمی 6 12 رقمی 7 22 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 خوشی کنه رقمی 7 اوشا میرم اکو رقمگیر میدونین شیر اکو رقمگیر میدونین شیر و اینا میرم اکادیون زنده و سربلند باشین همه دا بور گوری و همه دا پشتری او میگیم اکای تیک تاک شاش اگیرتا راکت میکنیم میریم اکای تیک تاک شاش اخیر راکت میکنیم میریم داوش یک کی میگیره اکادیون ما مرحمت میکنیم رقم 1 او میگیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکا تیک تاک راکت کدام میگیریم
شما رقم ما هم کسان شما اکای تیک تاک رقمی یک راکت همه کنشه نه رقمی 6 تویست اکای سمیجون 400 دوشی 800 اکای تیک تاک راکت اکای مگافون 1100 اکای فیرداجون 200 و یک کارته نه اکو رقم که میگه شیر پلنگو مرحمت اکای ما رقمی یک رقمی یک اکای علیف یک اخید شما اکای رفتیم اکای علیف رقم یک اخید اکای 1200 دوشی 1100 روبل دیگر میکنه правильно بریم دالشی شما هم کسا شیرین زنده باشین یک اکای علیف جون اخید 1100 روبل اکای تیک تاک جون اکای هم کنشین اکای یک کارته نه کدام میگیرون تا پیش برمونش گاش تو مولوی تاشا بریم او مگه اکای تیک تاک جون پارت کار بودی که مخکندا بریم اکای تیک تاک جون جوشی اکای تیک تاک او مگه 300 1 2 3 4 5 6 7 8 9 10 اکای تیک تاک 350 200 روبل گلونا بریم اکای ما اکای تیک تاک 350 200 گلونا وقتی داشت رقم یک 20 رقم 2 رقم 3 20 رقم 4 5 10 رقم 6 10 رقم 7 22 7 bu oşu çakacın ma merin dalişi bolşi menşi hava kasak şoşe falago zindav sarbalan muşin au mege merin şöyle agla da o takade kafona sakre zindav sarbalan du falago şin mezenim like şe falago like başata balagat balı bolşi mezenim şoma akacın ma af zat rahatım alasam yak şöyle o bol muşin yak dı se çok şa yak dı se çok شاف یک دو سه چهار پنج چی داشتم استی پلوس هاف ندارم نه باید نمیشه تو پلوس هاف نظر اکادمی ما باری که پارسان اتویسوس اکاد بخواب به پلوس هاف پلوس نبیا و پارسان شروعی اکاد سمیجون 1200 روبل نمونه اکاد تیک تاک 100 روبل نمونه اکاد مگافون 100 نمونه اکاد فیردوس 100 نمونه اکاد الیف 1000 نمونه اکادمی ما برین دالشی رقم یک 21 رقم 2 20 رقم 3 12 رقم 4 10 رقم 5 20 رقم 6 در پارتوخی که پول نبیا 20 رقم 7 11 رقم 1 اکای علیف او شاکای رقم 2 بریم او میگیم اکادمی یک اوشا میگیم هم اکساق شما اکادمی لایک و شتا بلاغت باموش بزنیم زنده باشه شیرین دل بار ما از زمین عجب گلی نازنین دید که وزت ها و اصلا باز ما بر زمین شما را اکادمی هم ای عضبات دوشن شیرین توی در این خونه مبارک شد بریم اکای اما گفته سمکون به پیلوت هاف نمیشه اکا نه پارتوی تسان شیرین به پیلوت هاف نمیشه بریم اکای علیف شیر پرانجون 1500 اکای فیرداجون او اکای مگافون 700 اکای تیک تاک او اکای سمیر 1000 او دمراکا 1200 داشتی شما در اکادمی ما رقم 2 21 رقم 3 شیرین 11 رقم 4 شیرین 10 رقم 5 شیر پرانگو 21 رقم 6 شیرین 10 رقم 7 اوش اکادمی ما 22 رقم 1 شیر پرانگو 21 7 اوش اکای تیک تاک پافتور اکای فیردوس پافتور اکا بریم اکای تیک تاک اکای فیردوس جواب بتین 7 زد رفت رقم 1 هم اکساق شما شیر پرانگو او مگه شیرین گل برما از زمین عجب گلی نازنین دید که وزت ها و زمین باز برما بر زمین پافتور تا اکای فیردوس پافتور اگه اکای تیک تاک رقم 6 پافتور اکا جون اکای رقم 6 جواب بتین او مگه شیر پرانگو همه دا بود بوری پیشا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 اکای رقمگی لگم حساس مرحمت اکای تیک تاک راکت کدام بگیریم اکای سمیر 1400 شیرین اکای تیک تاک جون راکت اکای مگافون 500 اکای فیردوس انا راکت شیرین اکای علی جون 1400
بریم اکادون ما راکت کدام میگن شنا بوده دوام میتیم اکاد فیدراس اکاد تیتا راکت میکنیم اکاد فیدراس 1000 پارت افتادن 100 روبل دیگه شما کرا میریم اکاد تیک تاک راکت میکنیم شنا اکای علی ما اکای با خمتا در جوابسان فیل خفای از نشنا فهمیدی میگم به پول صاف نزن که پول نمیاشینا اکای تیک تاک 300 پارت تا 200 روبل دیگه شما میریم همه کسا شون شی پلانگو رفتیم رقمی 1 10 رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 با 22 اوشو چا با رقمی 7 او میگه میریم 7 رقمو شرطی اما اکای همین دیگه کار میریم همه دا بورد بوری و همه دا پیشتری خونه شده این دو سربالا باشین لگ رو زیر میکنین شیرپلانگو تموم لگ رو زیر کنه و پیش قدم میریم او میگه میریم لگ رو زیر میکنیم او آنها گلو تریزا کسی از ما نفتنا خوش میجوش بریزا او بروشین شیرپلانگو آنها که میریم اکا علیف 1300 اکا فیرداس اکا جان 800 مگافون اکا 300 اکا تیک تاک 100 اکا سمیل 1800 بریم دالشی رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 12 رقمی 6 11 رقمی 7 11 رقمی 3 اوشا رقمی 4 میریم او میگن شیرپلانگو همه دا بورد بوری و پیشه رقمی 3 میگیم گل از گل تریزا ترس همون مستونات خوش میگه ها مبریزا رقمی 3 میریم و رقمی 4 رقمی اکو هوا کسا شده لایگ رو میزنی شیرپلانگو لایگ رو زیر کدار و لایگ رو فرموش نمیکنیم او میگه میریم آن اکل رقمی تریک زن رقمی 4 میریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بریم دارش اکل علی شیرپلانگ 1200 اومد اکل فیدال شیرپلانگو 700 اومد اکل میگافون 100 اومد اکل آب اومد اکل سمی 200 اومد بریم دارشی رقمی 4 بیش اکل تیک تاک از اکل خالی میشه نه خالی بود نبودی فعالیت دماغ خالی میشه 5 21 رقمی 6 22 رقمی 7 21 رقمی 1 12 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 6 اکل تیک تاک و شرطان داشت رقم اکل با وجود یک تا سال کد خالی میشه خیلی گوچت تاک ها برین شیرپلانگ زنده و سربلند و خانوبا بشین او بگین شیرپلانگو همه دا بوری و همه دا پیشروی کنیم گل تریزا کس همون راست کنه خوش میجور کن بریزا زنده و شاسته سرگه آن اکی میریم اکی علی شیرپلانگو 1100 اکی فیدال شیرپلانگ 600 مگافون مینو 300 اکی تیک تاک 500 اکی 2000 مگافون مینو 300 شکرافتی رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 12 برای 300 روبلی 37 اکوی برای درم آرما برای مدرین 300 روبلی 37 برای که 7 نشون داره رقمی 3 رفت مکدون ما رفتم اکوی برای درم 300 اکوی فیراد پیش میکنیم برای مدرین کو اکای الیف اکای تیک تاک اکای فیرداوس یک 65 دو 4 اکای مگافون دو 5 پاس 4 اکای نیستن دو 4 دواره کی میگیره
2 و 4 بگیریم تا اکای بابا جان شده باشه. تمام. بابا جان 2 و 4 بازی پلاستوی هم خوله بودیم تا بابا جان 2 و 4 بابا جان 2 و 4 هم دوباره خوله هم بازی پلاستوی شما اکای میگافون جان اکای الف شیر پرنجان 800 روبل نمونه اکای تیک تاک شیر پرنجان 200 روبل نمونه اکای فیدال شیر پرنجان 300 نمونه اکای بابا جان 2 و 4 هم دوباره هم بازی پلاستوی اخیر پارتن شدن اکای بابا جان 2 و 4 هم نرسیمود 600 پارتن یکم باسا فرد بازی پلاستوی اخیر میرم هفت نشون هم یک رفتیم زرگیر آشوا شیر پرنگو 1800 روبل او میگه شریدار همه برد گوری و همه پیشنهایی خواهان شما در اکادمی ما آباد باشین آباد اکای تیکتاک جان 200 اکای لیگ جان 800 اکای فیدال جان شیرپران 300 بابا جان اکای میکنیم اکای میکنیم بفیرا پیش میکنیم شریدار با او میگه شریدار اکای میگفون شما در اکادمی ما زنده و سربلند باشی از اون روان بازی خداکا میره ای نکن شریدار او میگیم بیاد در آب تا کردیم که خون از سال کردیم میریم اکای با جانجا به پارتنشینا اکای بخجام من نمیخواد چون بسیار بچه هم به پارتنه که من نمیدونم چی خیلی پارتن شده باشه نمش نشم اکا نه پارتوکی سوم نمیاکا اکای با جان اکای تمکن اکای با جان جوشی 2 4 اکای با جان 800 پارتن 200 روبل اکای اونا کاس میزن اوشا اکای با جان اومد افیرا پیش میکنیم زدگی اوشا 1800 اکای با جان اومد چه نه اومد اکای با جان 200 دلار افیرا پیش شینا رفتیم سی رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 12 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقم 1 بستگی او شاکه الف میگیم اکای بابا جان 2 و 4 در بازی پرانتو اخیر میره مکو اکای الف او شا 1800 همه دا برد گوری پیشروی او میگیم رفتیم همه کسا شما کردیم ما اکای با رقم باشد سگیری توش او میگه شیرپرنگو گل بارو از زمین از گلی نوزنین دیست که وزد پا و بیل ما بازمین او میگه ما کردیم میریم دالشی بولشی میریم شوینا لایک رو زیر کتا میریم دالشی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 میریم اکای سمیر شیرپرنجون 1800 اکای تیک تاک اکای بوجون شیرپرن او اکای فیدال شیرپرن 200 اکای الف 800 2600 2500 روبل دوناکا بریم دالشی رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 20 برای درو رفتیم رقمی 2 رقمی 5 برای کس 300 روبلی بریم اکو رقمی 3 کو اکادمی برای درو کتو لیگندا کتو گانگستر کتو چمپیون بریم اکو برای مدریم برای درو 300 رفت اکای انا سمیر همینجای اکای الف اکای تیک تاک اکای بابا جان اکو افیرا پیش میکنه شرینا اکای تیک تاک درومات 3 و 7 درومات رقم 1 درومات اکای سمیر جان 1200 اکای تیک تاک 200 پارسا میگه شرینا میری اکای تیک تاک 200 پارسا میگه اکای الف انا 2500 شد 2200 رو دیگه میریم دارشی بابا جان رقم 4 میگه دوباره اکای بابا جان رقم 4 دوباره میگه 4 بارا تمام اکای بابا جان عادی میلکه تا 300 پارسا شینا میریم همه کسا شما درگیر اوشا 1800 رو بود او میگه شیرپرنگو دو نشون رقم 4 رفتیم گل بار از زمین از هم گلی نوزمین لیفت و از تو از من باز دارم با زمین بود دوشون اکادمی ما همه شما دارم اکادمی همه کسا شما یه پارتن ما میکفم اکادمی کارتا کشیدن بگیر پارتن شده اکای با وجود اکای انا
تیک تاک جون پارتی با کارت میکروفون به پارتی با میکروفون مکانیم رفتیم اکای اونجا عادی رفته شش پناجو اکای تیک تاک رفته که کارت میکروفون رفتیم دالش مرسی پولی گو دو رقم دا بزنیست گو 500 روبل دو رقم پولش دا بزنیست میریم اکای تیک تاک ما 200 پارت او شدیم اکای تیک تاک 200 پارت او شدیم میریم دالشی اکای بابا جون اکای تمکن شینا خوش آمدن اکای جون ما اکای بابا جون 500 پارت 200 روبل اکای اونا میریم دالشی افیرا پیش میکنیم 500 اکای جون اومد 200 روبل گرد اونا زواگیر اوشا 1800 تکا اومده یک سال شب پلاکونه دامو رفتیم رقمی سه 11 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 بو 22 اوشو 4 رقمی 1 رقمی 2 بوشا 21 رقم 1 بو 1800 زد اوشو واتا اکای علیف میگیم میریم دالشی بولشی منشی او میگیم دست که او یاد نمیگوید که تو اکای علیف هستی اکای فیردوس هستی اکای تیکتاک مگر هستی یا اکای علیف هستی بوزیار اکای سمیر هستی یا اکای بوجون هستی 1800 اوش جونشا میریم اکای جون ما رقم 2 اکای تیکتاک رقم 6 پاپا اکای جون بریم همه کسا خوشمانه شد پالانگو 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 میریم دالش اکای علیف 2200 4000 باشه 3900 نماکا اکای فیردوس 100 اکای بوجون او 5 اختا اکای فیردوس جون 100 روبل گرد ماشینا میریم اکای بوجون او اکای تیک تاک اکای تا اکای سمیر حضور او میریم اکای تیک تاک پارتی میریم دالشی اکو هم اکسا خوشمانه میریم رقمو خولش نیستم بازی میشه پالانگو لایک رو زیر کده و لایک رو فراموش نمیکنیم میریم دالش همه دا بوری همه دا پیشروی خونیم بریم اکوم پارتی شیرین گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت‌ها از بین باز آمد بر زمین اکای تیک تاک جوشا کجوری ما اکای تیک تاک بو 300 پارتو 200 روبل دیگه شما کام میریم دالشی رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 33 یک اوشا اکای رقمی درفتیم اوشا اکای لیف میریم دالش همه دا بوری و پیشروی خونیم پس 2 و 4 کی میگه اکای ما اکای بابا جوجو خوشان اکای ما هزار اما اوزی بازی کرده و دبار موشینه اوبو بشه اکای ما مرحبا میکنیم 2 و 4 خودمون بریم اکای رقمی 2 و 4 آرو میگیم رفتیم یک زد میریم رقمی 2 اوبو بشه اکای رستم 4 اخدر درک اکای رستم اکای کشینا دو رقم میگیره اکای ما رقمی 2 اکای رقمی مرحبا 2 اکای سمیجان 800 روبل نمونه اکای تیک تاک 100 روبل نمونه اکای تیک تاک دو رقم میگیره 2 و 6 که باشه او میشه که اکای بوجون خوشان اکای رستم رقمی 4 اکای رستم رقمی 4 رکتا اکای فیردوس او اکای الف 3900 4400 روبل دیگه ماکا میریم اکای رستم رکتا میکنه میره دالشی اکای رستم جوشا که
Акай Рустам 200 партов 100 рубл дига шуна. Мерем. Ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ. Рақами 2. 11. Рақами 3. 21. Рақами 4. Акай Рустам ахта шена. 11. Рақами 5. 20. Рақами 6. 20. Рақами 7. 10. Рақами 1. 20. Рақами 3 ошу акай рақами 4 мерем. Акай тик-так 62 партов шена. Мерем акаҷоним ва 3 зал мерем рақами 4. Ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ хонем. Ау мегем. Акай тик-так 2 6 партов акаҷоним ва ҳама касан хушмони шерпалангон гул бара аз замин. Аҷаб гули нозанин 2 партов. Партов боша 6 пасай. Рақами 6 холия. Марҳама ако акай тик-так акаҷоним мегем. Акой ва рақами 6 мо холимон. Ау мегем. Акай фидалҷон рақами 5 партов ака. Пас. Ако 5 6 холӣ шуд. Акай фидалҷон хушомад акаҷоним ва 1000 ама омади бозӣ кардем дар баронда шедар мерем. Ако 5 6 холӣ акай Самир 800 дошти 1200 шедар. Акай тик-так ракета шенар. Акай Рустам о шенар. Акай Фирдавс кушон акаҷон. Акай Алиев 4300 шенар. Меред. Гавред акай Фирдавҷон шенар ҳаминҷа акаҷони ма. Хоб акаҷон. Кушон дар акас ака гуфти русо жду. Акай тик-такҷон ракета мекунад. Акай тик-так 300 партотион. О 300 партот акай тик-так 200 рубл дига рафтем дариши бориши меши. Рақами 4. 20. Рақами 5. 22. Рақами 6. 20. Рақами 7. 11. Рақами 1. 11. Рақами 2. 11. Рақами 3. 20. 5 оша рақами га рақами 6 мери. Ако медонем рақами га 65 холия. Акай Рустам партои рақами 4. Партои акай Рустам. Мерем акои ма ҳама каса хушмони шерпаланго. 4 و 5 партои акай рақами 4 партои акай Рустамҷон. 5 зал рақами 6 шенар. Ободу сарбаланду хона обод бошен шенар. Гул бара аз замин аҷаб гули нозанин дик кардато агин бозано бар замин. Партов акай Рустамҷон партов боши ракета шенар. Мерем акаҷон ма партов боши ракета 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5. Верем дарши. Акай Алиев 4200 шенар. Акай Фирдавс ракета мекунад. Акай Фирдавс пас мекунад. Акай Рустам ракета мекунад. Акай ана тик-такҷон 100 рубл дига. Акай Самирҷон 1200 1000 дига. Мерем. Акай Рустам ракета шерпаланд. Ау мегем ако медурем шерпаланго медурем рақам мегирем. Ин ҷинси латифи мане. Мегаку. Медурем акаҷоно медуроем. Мерем акаҷонои ма. Акай Рустам куҷо шуд акай Рустамҷон? Акай Рустам куҷо шуд акай Рустамҷон? Акай Рустамҷон шена пул дом акаҷони ма. Мерем далиши бориши меш. Ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ. Мерем акай Рустам 200 партоти 100 рубли дига донад. Мерем акаҷони ма. Рақами 6. 22. Рақами 7. 11. Рақами 1. 11. Рақами 2. 21. Рақами 3. 20. Рақами 4. Тринка. Рақами 5. 21. Рақами 4 оша акай рақами 5 акай Рустам мегем. Хушомада акаҷонои ма ҳама касан хушона шерпаланго.
زنده و سربلند و خوناباد باشین. همه دا برد باری و همه دا پیشروی خواهیم. او میگیم میدونیم اکا جون ما رقم میگیرین شروع نه. بله اکا اوش شما میگیم اکا رقم 14 رقم 565 خوره اکا جونو رقم های 65 مو خولی یا اکا جونو گل برما از زمین عجب گلی نوزمین دید که وزرکا و از این باز درما برزمین میریم دلش اکا جون ما همه کسا شما دیم 14 رقم 5 میریم زنده و سربلند و خوناباد باشین. اوشا اکای رستم میگیم رچم تک گندگی اکای الف شیر 5240 4100 روبل دیگر اکای رستم 600 روبل دیگر اکای تیک تاک او اکای سمی شیر 800 روبل دیگر مکان برین دالش ها و کسا شما رقم 5 باشه که ما 11 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 10 رقم 3 12 رقم 4 با 22 4 رقم 5 رقم رستم او میگیم اکا جونو ها کسا شما ده شیروی نه گولت ساز رو خبه با بودو وجودت به بالا بودو اکای سن برجان پافتور اکا جون اکای تیکرک جون پافتور رقم 2 اکا جونو رقم 6 5 و خولی یک میریم همه دا برد باری و همه دا پیشروی 4 آشانگه رقم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 آن اکنون که اکای تیک تاک پافتور یونی اکای سمی جون 600 رو بود اکای تیک تاک جون پافتور اکا جون ما رقم 2 اکای رستم شیرپران 1100 رو بود اوشار اکای الف 4000 значит دو پاس اکای تیک تاک دو پاس باشه 6 پافتور باشه اکای تاکا میریم میریم اکا 2 5 خوله مرحمت اکا جونوی ما اکا جونو رقم های 2 5 خولی یای میریم همه دا برد باری و همه دا پیشروی خواهونیم اکای فیرداز گفته درم ما میگیریم تا اکای فیرداز دا اخیر باشه 2 5 خوله در رقم میگه اکای فیرداز اکای تمام کشید رفتیم اکای فیرداز رقم 2 اخیر اکای تیک تاک راکت هم میکنه رقم 6 اکای اخیر 5 کی میگه 5 مرحمت میکنم اکا رقم 5 میگیرین شروع نه اکای تیک تاک 200 پارتوفتی 100 روبل دیگر دونا اکا فیرداز اکای تمام میکنه اکا رقم 5 مرحمت میکنه میگیرین شروع نه شما اکا جون رقم 5 شیر پلنگو میریم اکای فیرداز 500 پارت 400 روبل دیگر دونا میریم همه کسا شما دان شروع نه میریم اکا جونو همه دا برد باری و همه دا پیشروی اکا جونو ما که باشین شروع نه رقمی 5 کی میگه اکا جونو ما رقم 5 شروع نه میریم اکا جونو رقم 5 شیر پلنگو اکای فیرداز جون اکای فیرداز جون اکای فیرداز 2 5 اکای فیرداز 2 5 اکا جون 300 روبل دیگر اونکا میرین دالش همه کسا شما اکا جون گل بارم از میرین دالش گذار دوام تاکو ما رفتیم رقم 5 10 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 اکا جون ما 20 رقم 1 رقم 1 12 رقم 2 21 رقم 3 22 رقم 4 21 رقم 3 اوشا اکا میرین دالش رقم 4 همه دا برد باری و همه دا پیشروی اوشا اکا میگین شما دا اکا جون ما همه کسا شما دین گل بارم از زمین عجب گلی نوزنین دید که وزرکا و بین باز درما بر زمین 3 رفتم رقم 4 شیر پلنگو اوشا اکا میگین شما اکا جون ما همه دا برد باری رفتیم
زنده و سربلند خانواده‌ها باشین. او میگیم آکای علی 4000 دلار بشه بعد یکم پاس بکنید. جا میده تمام. آکای علی 4000 دلار خدمت موضوع خود براست 1900 بشن. 4 5 6 7 1 2 3 4 5 میدونیم آکادون میدونیم آکای رقمی رو مرحمت کردن میگن شیر پلنگو رفتیم. آکای سمیر شیر پلنگ 1000 او نوناکا. آکای تیک تاک شیر پلنگ انا 100 او نونا. آکای رستم شیر پلنگ 1000 او نونا. آکای فیردال شیر پلنگ 100 نونا. آکای علی شیر پلنگ 3100 روبل دیگر نونا. بریم دالش هم اصلا خشان شیر پلنگ رقمی 4 31 رقمی 5 20 رقمی 6 همیای اوز 20 فوق کاج مودا همیای رقمی 2 رقمی 7 22 ولی یا ازیاد کوخی رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 خوکی خنل چون آشا رقم پامه ولی یا خوشلو ازیاد کوخا کجونما o dar şigaş demeli. Tu akay tiktak to digu paftırıyor pas. Akay aliyefti paftırıyor pas akajonima. Vere makho hama kasak şuna şey parango zinde و سالبلند خانواده باشیم. همه در برد برین همه در پیشروی خونین. او میگیم آکای علی 3900 رقم واتساپ نیز می پارتون شینا. آکای تیکتاک رقمی 2 رقمی 6 paftırıyor akajonima. میریم همه در بود بریو پیش روی 5 6 7 1 2 3 4 5 1 2 3 آکای تیک علیجان خشون آکاجان ما هزار ما اومدی بازی کردی در برم بودی میریم دارش آکای علی شیپان 3900 دوش آکاجان 3900 می پارتون نویز یک فولیمون آکای تیک تاک شش یکیش یا رقم گود رقم آکای تیک تاک آکای سمیر 800 روبل اونا آکای تیک تاک یکی خولی باشه شش پاس کنی راکت هم کنی آکای رستم 1500 روبل آکای فیردال 100 دیگه پارتون شینا آکای فیردال جون 100 روبل دیگه پارتون یک تا راکت هم کنیم آکای فیردال 500 پارس 400 آکای تیک تاک راکت هم کنیم آکادونوی ما رقمی کمو خوله رقمی وای مخوله 6 مون مرحمت میکنیم آکادونو او میگن شیر پلنگو 6 مون خولی یکوی ما میریم آکادونو آکای تیک تاک جون راکت هم کنیم شینا آکای رقمگیر میدونین شیر پلنگو رقمی 6 خولی یک او میگیم همه کسا شما در آکادونوی ما همه کسا شما در زنده و سربلند خانواده‌ها باشین او میگیم میریم آکادونو آکای تیک تاک جون آکای تیک تاک جون میریم همه در بود بریو پیش روی او میگیم گرد برما از زمین عجب گلی نازنین آکای تیک تاک جون انا 400 پارفوتی 300 روبل دیگر دونا شیرنال میریم همه کسا خشان شیر پلنگو رفتیم رقم 5 22 رقم 6 10 رقم 7 12 رقم 1 رقم 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 21 رقم 5 او شواکه رفتیم دارش رقم 6 همه کسا خشان آکادونوی ما هم زمین رقم 6 پلیاکه پارتیمون پلیاکه پافتان دار کورای میریم عکس کنتاک میرسیم پلیاکه براوان 5 رقم تدا 5 او شواکه رقم 6 رفتیم همه کسا خشان آکادونوی ما زنده و سربلند خانواده‌ها باشین او میگیم میریم او میگیم آکای رسانجو باید هایی کمپات شدیم باید هایی کمپات بکنشه نه پرابلم نیست از تو بریم تو چیگه میشه 500 رفتیم و رقم 6 آکادونو او میگه شیرنا همه در برد بری و همه در پیشتایی خونی 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم دارش آکای فیلم علی جونا پولش به کوش و به پارتی میشن آکای فیرداس 800 روبل نمونا آکای رستم 1400 نمونا آکای تیک تاک 200 نمونا آکای سمیر 600 نمونا بریم دارشی onlar ایران چی ندارم استای آکای علی باز پولت میرم آکادونوی ما رفتیم رقم 6
20 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 12 رقمی 5 11 دو آشنا اکای رستم ای اکای رستم اکای فیزاجون میرن دارش کو اکای کیجون پافتور شینا اکای رستم تو پافتور کجون ما میرن دارش یک زد میرم رقمی 2 هم کساخ شان شیر پلنگو زنده و سربلند خنابو بشین پس اکای رستم خان با واسا برنز بود پول میره شینا اکای رستم جون با واسا برنز پول میره اکو رقمی 6 4 خودش مرحمت اکو رقمی 3 4 5 6 7 1 3 4 5 6 3 4 5 6 7 1 اکو رقمی مرحمت شیپلنگو اکای سمیجون شیپلان 400 نمونه میریم اکای تیک تاک شیپلان 100 نمونه میریم اکای رستم 1400 داری اکای فیردوس 1200 چند درمده تمام اکن اکو پلوتو میره بنا اسم شرینا او میگیم همه کساخ شما ده شیپلنگو اکا الیف نه 3900 برا فکجون ما آش جان شاشینار میرین دالشی اکای رستم خطا میره اسی میره فلشینه خواهر میریم اکجون ما رقمی 4 و 6 خوله رفتیم رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 12 رقمی 2 31 آشا رقمی 2 میریم رقمی 3 اکجون ما مرحمت میکنین شیر پلنگو او میگین شیرینار گلا دا او تا کدین کفون کفون از سا کدین زنده باشین اکجونو ها و کسان شما دین بریم اکجونو ما رقمی 4 رقمی 6 مون خولیت گل بارم از زمین عجب گرین دو زمین دید که وجد ها از بین باز دارم از زمین زنده باشین اکجونو رفتیم در آشانی و رقمی 3 میریم سبزا بلا ویدیو یاورکی سبزا بلا ویدیو سبزا بلا ویدیو یاورکی سبزا بلا ویدیو اما آشا اکجون آشا شنات بندرش اکای رستم میسه پاپا اکای سمیجون 200 اکای تیک تاک او اکای انا فیردوس 1600 اکای الف پول رفت شما اکجون ما بریم داشی رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 33 1 30 2 11 7 او شاکای اکو میشه که رقمو پول شده که نمیشه در رقم خولی بگی به معنی میریم اکادیون ما رقمو 6 4 خولی اکای تیک تاک پافتور شینا اکادیون ما رقمو 6 4 خولی اکای تیک تاک پافتوری میریم 7 زد رفت ما رقم 1 او میگن شی پلنگو گلا دا او تا کدین که فون کفون سا کدین میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 میرین دالش پافتور بازه اکای کلام ما یاد بودن نمیستم آن اکای میرین دالش اکادیون ما اکای سمیر رقمی 3 و رقم یا اکادیون ما 2600 میرین دالشی اکای فیردوس 2 و 5 اکای 1600 1400 میرین دالشی اکای تیک تاک رقمی 1 اکای رکت میکنیم میرین دالشی رقمی 6 4 خولی های 6 4 مون خولی یا میریم اکادیون ما اکا مونگو تام پارتو شینا میریم اکادیون ما رقمی 6 4 مون خولی شیر پلنگو مرحمت میکنیم شیرینا او میریم همه دا بود بوری و همه دا پیشتایی خوهونیم میریم گلا دا او تا کدیم کفون از سا کدیم زنده باشین شیر پلنگو میریم اکا دو رقم خولی رقم میگیریم 6 4 مرحمت اکادیون ما رقمو 6 4 همه دا بود بوری و پیشتایی خوهونیم او میگن شیر پلنگو زنده و سربلند و خاناباد باشین همه کسا خوش آمدین میدوریم اکو رقمگیر مرحمت میکنیم 6 4 او میگه میریم هر کی ما رو یاد کرد از اون وقتدار بود تا تاونیم دوست ما رو گم نکنیم
رفتیم اکاجون ما. او اکای ادینوکی وول. ادینوکی وول 64 اخیر اکاجون ما رفتیم. ادینوکی وول اکاجون ما رقم 64 اخیر 2500 دلار شیرپالانجون میریم دالشی. 2500 دلار 2300 من شیرنا رقم 64 اخیر. کو اکای تیک تاک چانس پاوشن اخیر. یا میتاکو اکای تیک تاک مو چانس پارتوف. اکای تیک تاک 300 پاوشن 200 روبل دیگر نماکا. میریم دالش. اکای تیک تاک انا 300 پاوش 200 روبل دیگر نماکا میریم. همه دا برد دوری و همه دا پیشروی رفتیم. اکای شروع شما دا اکای شروع میریم. رقمی چند دا بود؟ 7 دا بود رقم یک میریم. رقم 1 10 رقم 2 11 رقم 3 الکس اکادمی 11 رقم 4 12 رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 رقم شیرپالانگو 20 12 10 11 خوک رقم 7 او شواکلو من یک سپارتیکم رو کشم شیرنا یک سپارتیکم رو کشم بازی را دوام بتین شیرنا رقم میرم اکادمی ما که باشیم برد بوری بود پیشروی رفتیم او میگن شیرپالانگو رقمی 7 بازار میرم رقم 1 اکادمی ما زنده و سربلند و خانوبا باشین همه کسا شان شیرپالانگو گل بارما از زمین عجب گل نوزمین دید که وقت ها جوش کنید اکای شدوجون حوز میشه اکادمی ما یک منطق صبر میکنیم میشه اکادمی ما رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 اولی میشه اکاد نوش که بول 2100 اکای تیک تاک شیرپالانجون 100 روچکا دارید تمام کرد روچکای نام میرین دارشید وقتی اسمی روچکای نام اکای تیک تاک من 100 روبل انا اکای فیرداوس 1200 روبل اکای سمیر 1000 او میریم اکو همه کسا شانه رقم 1 11 رقم 2 10 رقم 3 11 رقم 4 11 رقم 5 21 رقم 6 10 رقم 7 22 7 باشه چاکای سمیر جون میرین دالشی پرلکم پارتویم اکای روستای 1400 برا اکا اوشی چوا اکا پول تاروی کراتیم 700 میرم رقم 1 اوش اکادمی ما کساف شما شیرپالانگو زنده و سربلند و خانوبا باشین همه دا بود بوری و همه دا پیشروی خواهانیم او میگه شیرپالانگو گل بارما از زمین عجب گلی نوزمین دید که وزرها بازی نرد باز دارم بازمین زنده باشن که همه کساف شما شیرن او میگه میریم دالشی برشی منوشی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میری دالشی اکای ادنوچ که او شیرپالانجون 1900 اکای تیک تاک او اکای فیرداوس 1000 اکای سمیر 1400 میریم دالشی همه کسا شان شیرنا رفتیم رقم 1 20 رقم 2 10 رقم 3 10 رقم 4 22 رقم 5 22 رقم 6 10 رقمی 7 باشه اکادمی ما 11 برا دروها مرحمه شیرپالانگو رقم 4 و 5 ورکه برا درو مرحمه 4 و 5 ورکه برای 300 روبلا میدونیم اکادمی ما میدونیم شیرپالانگو برای 300 روبلا کو صاحبو رقم مرحمه صاحبو رقم مرحمه اکای تیک تاک یک درو وارا اکادمی 300 میپارتون شیرنار میریم اکای تیک تاک 300 میپارتون اکادمی میریم 2 5 6 4 صاحبوش اکادمی ما صاحبو رقمو جواب میتین شیرپالانگو اکای فیرداوس 2 3 و 7 ادینوچ که وول 6 خط پلمه دورا بریم اکای فیرداوجون 700 نمونه اکای سمیجون 1400 800 نمونه نرین درش اکای ادینوچ که وول 6 مدور 1600 روبل نمونه
میریم اکوی ما اکای اول شش صاحبش میدونه اکجوری ما اول کم پلو میدونه میریم اکای تیک تاگون میپارتیم رفتیم دالشی همه دا برد بریم و پیش روی خونیم او میگیم جوش دا درو وارد مکه جوش در رقم درو نگه شینا او میگیم اکای تیک تاگون پلو دو ماشینا یک تا اکجوری ما میریم دالشی بولشی میشی همه دا برد بریم و پیش روی خونیم او میگیم میریم چوشه یک چیزا چپت کارتون میریم دالش اکجوری ما آن که کمک باشه چون نشون داده باشه اکای پنج میریم دالشی ها کسا شمالیم گل تریزا کس سرمو اول اکای واجو اکانگی باشه اون اکان تشکیل بکنیم شیدا اکانگی باشه اون اکان تشکیل بکنیم وضو میکنیم اکا پرابلم نیست یک میتونم فقط سر میکنیم میریم دالشی چون نشون اکان تامه اکای تیک تاک اوشن 1800 روز اگر اوشن ها کسا شون شده گل بارما از زمین عجب گلی نوزنی بیت که وزد ها از من باز بر زمین زنده و سربالا باشه 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 یک تا زنیم یک تا زنیم کوز بکنیم اکجور صبر پیشم میریم اکجور ما میکروفون شروع اکای تیک تاک همجا اکای تیک تاک اکای تیک تاک همجا اکجون می کنیم شروع رفتیم اکای 5 20 رقمی 6 ترکی 30 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 11 عدیلوش که او اکجون اوش چاشینا میریم درش رقمی 6 میریم رقمی 7 همه دا برد بریم و پیشتوی خونیم او میگه شیطانگو گل بارم از زمین عجب گلی نوزنی 1800 اکا اوشا همه کسا شان شیطانگو رقم 1 پافتر اکجون ما میریم او میگه شیطانگو همه دا برد بریم و پیشتوی خونیم گل تریزا کس از ما نوسنا خوش و جوش برزا هاف 1 2 3 4 5 6 هاف 1 2 3 4 5 6 هاف 1 2 3 4 5 6 بریم دالشی او میگه اکجون ما رفتیم همه کسا خوش آمدین اکای سمیر شیطان ختممون اکجون ما که باشه 600 روبل دیگر اکای فخردین شیطان اکای فیداجون 500 روبل دیگر اکای تیک تاک شیطان جو راکتا اتلو چکول 1600 جمع 1800 3400 3200 رقمو دابوزی نشوجو اوز اکای شروجو مش اکجون ما هم خالی شاک اکجون ما اکای تیک تاک 200 اونا اکای تیک تاکون 200 روبل دیگر نمونا میریم همه دا برد بوری و همه دا پیشروی خونیم او میگه میریم رفتیم او میگیم رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 اکای شروجو صبر که بشه اکجون ما 2 20 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 اکای 17 10 رقمی 6 12 اکای 21 پایدان وارد 200 روبلی میریم اکجون با صوبو رقمو وارد میدونیم 200 روبلی کو اکجون ما میدونیم او میگه شیر پالانگو صوبو خیلی شش جوش نمیدون اکجون شور 3000 نمونه کرا میریم 2 5 3 صوبو رقمو جا میتیم اکجون ما اکای صوبو رقمو جواب میتیم شیر پالانگو 2 5 درو با اکای فیلداجون 100 روبل دیگه شونا
Akay Samir medru, Akay Samir 300 بالا باشه 400 رو بگم مکم. بریم او میگیم شیرپلنگو. بریم دالش. رقم یک همه کسا خشانه شیرپلنگو. گل بارما از زمین عجب گلی نازنین دیکسی وزرتوار بین بول درما در زمین همه کسا خشانه شیرپلنگو. او میگیم گلت تریزر کس همون گوش کنه خوشم گوش برزر. بریم 1300 رو اوشا اکای کداجو مونده که 100 رو اکای سمیجون 400 رو اکای انا ادناش کورس 3000 دیگر شما اکای جونی ما همه دا بود بوری و پیشتری 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 بریم رقم 1 22 رقم 3 رقم 1 22 رقم 2 22 رقم 3 10 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 11 بارادرو 600 رو رقم 1 رقم 2 بالا کرد میریم اکوی بارادرو بالا برای 600 روبلا میدونیم اکجون ما بالا میدونیم بالا برای 600 روبلا خوش آمدین اکجون ما همه کسا خوش آمدین او میگیم رفتیم جوش دا 64 در اومد میریم کو اکجون ما جوش دا 64 در اومد میریم رقمای 7 3 5 اکای فیرداس 5 در اومد 7 3 اکجون ما رقمی 7 3 رقمای 7 3 اکای سمیر او 7 در اومد 3 رقم میگیره این اکوی بارادرو ادامه بزنگارو بیرون 7 3 رقم میگیره اکجون ما 7 رقمی 3 7 در اومد 3 رقم میگیره اکجونو 3 در اگم کسا هستن شیرون رقمی 3 در نباشم بریم نباشم رفتم اکجون ما اکاد نوت شیور رقمی 6 4 3000 دوشتی 1200 همین 1200 همین شکل مینویس کنیم 10000 انا 1800 روبل دیگر اکجون ما بریم اکای فیرداجون شیرپلان 500 رکتا اکای سمیجون 200 رکتا آن اکجون ما رقمی 3 در اگم کسا شیرپلانگو رقمی 3 در میریم دالشی رقم 1 نشون داد رقم 2 میریم 3000 بیگل رقم 6 در اگم کسا رقم 3 در اگم کسا مرحمت میکنین شیرپلانگو پس بریم کو اکای فیرداجون پول پاپ شد بریم اکای فیرداجون ختم پارتوشه نار میریم او میگن شیرپلانگو همه دا بود بوری و همه دا پیشنهاد خونیم او میگن گل برما از زمین عجب گل نازنین یک وضعیت ها از زمین باز درما از زمین رقم 3 خالیمو 3 شانسیه برای 600 روبل اکای تیک تاک برای 600 روبل پارفم تا اکای فیرداجون برای 600 روبل 3 و 600 بگیر اوشا یگام کاتوشا مرحمت میکنی شورینا یگام کات 3 هم میگیره اکای تیک تاکو برین دالشی اکای تیک تاک 3 هم میگیره دالشی برین شورینا اکای تیک تاک 3 هم میگیره کنیو بران دالشکا نباشم میریم که حتی چایی تایی رفتیم یک نشون در رقم درفتیم 2 3 خولیمون 4 5 6 7 1 2 3 4 5 6 2 4 5 6 7 1 2 3 بریم دالشی بیشه ای اکای شروجون کاش نمیشه یا سوال کنیش داد کنم یا تا تو نمیشه بعد کارتا کسی نمیشه یا چالش که وقت اکای همین دیسای پارتو اکای فیداجو بعد 500 پارتو پولش اومده 1500 روبل اکای میمونه بریم دالشی اکای تیک تاک جون دستا دور خودشون اکا از اینش که 1800 خواهی میریم اکجون ما کس میزن اوش جان شاشر پالانگو برد بوری و پیشروی خونیم او میگیم میریم
3000 یگان او اکا الهام جان علیک سلام خوشم اکا ما یگان اسمی برین اکا الهام جان خوشم اکا جان یگان اسمی برین به کافانوش ویگری 3000 اکا جان ما گام اکا الهام جان او چاکا اکا جان خوری میشن بازی میکنه نه چی گفت اکا جان ما میریم هیچ که خطیش که نرفت 7-5 اسمی میریم تا 7-5 7-5 تا اسمی میریم اکا جان ما جواب اکا بتیم به کافانوش دار 7-5 اسمی ویگری 3600 میرین دارشی یک خط نه سالی که میره اکو تست برین جون تو گارد مکادون کافونش شینا اکو تست برین بکافونش شینا میریم هیچ کنه باشم بکافون اکو ویگری 3600 رقمی 2 یک هفت نه سالی اوکی یک هفت اکا یک هفت نه سالی اوکی اکا جونی ما یک هفت نه سالی اوکی اکا جون اکا تیک تاک جواب تاکا تیک تاک رقمی 2 تو جواب داشتم چه میگم رقمی 2 دا اکا تیک تاک یک هفت اوکی اکا جون جواب تو شینا رقمی 4 11 رقم 5 جواب کرده значит نه اکا جون رقم 5 22 3000 ویگشه رقم 6 22 رقم 7 11 رقم 1 20 22 برای درو مرحمت یکیم هزاری برای اکا جون ما برای یکیم هزارا میره 5 6 برای که اکو بخواد تست جواب شیرنا میگین 7 تو 3 پاس اکای نویا بوده بازی پراسو پولی پاس اکا جون اکای نویا بوده بازی پراسو پاسی رقم 4 جوش دامه دومده داورا گاب نیست 4 جوش داد اومد میرین دالشی 4 مدریا یک هفت درا کی میگن اکا جون ما یک هفت دو برای یکیم هزاری یک هفت این هفت 3 خولی هفت 2 1 خولی های برای یکیم هزاری شیرینار برای یکیم هزارا میریم اکوی برای درو باشم مرحمه شیرینار نیست اکا جون اکای تیک تاک پاس اکای تیک تاک جون میریم جواب تیم اکا جونو oyna kadın mesela. Akka hoca ne diyorsun? Gelmez akka hoca gelmez şeyler خب. میریم اکو نباشه خواهیم میریم شیرپلنگو نباشه چالش کنیم نباشه کارتر بین ده اکا میکشیم میریم بین ده اکا کدو میزد اکیم از او شا رفتیم دلشی بولشی میشی رقم 5 شما دو رقم 6 میریم 3000 درگیر او شا همه اکوی کنار دوری خواهی پاس میرسه اونا شما پاس میرسه کنار بیا سالش دم میکنیم جگه اون کازمی دو پاس میرسه میریم دلشی شرینا او میگیم هی اکای تیک تاک نکیم جویان اکای تیک تاک افیرا پیش که برای یک هفت نیزه به مایی رد نیزه به اکای پیش کنیم که گوش مایم اما میخوام یک کنم هفتی
Akay tik tak davara yakınım. Hazırlıktan ödür akay tik tak. میریم دالشی چیکار شد با وارش 5 6 وارا کلاکریم هزاری اکای تیک تاک مدرو وارش با اکای تیک تاک کلو تناپل که جون تاگا وقتی بودیم خود بودی بزی برافت که خیلی کایما کافکر کایفانو شده هایفن بودیگارو بریم مدرو اکای تیک تاک اکریم هزاری در رقم یک تا نه دوره کارتون میکشیم بریم کارتون شورگی تیار اکجون ما اکای تیک تاک مدرو رقم یک تا یکریم هزاری دا پنج نشون داد رقم 6 میریم 6 5 6 5 میریم درش برای کن خلا 1 2 3 4 5 6 7 8 15 بریم رقم 6 20 رقم 5 یک سوال اودام جا کردم 20 وارا با واراش رقم 5 میریم واراش 800 روبل یا رقم خالی به 3000 میشه اکنیم ازور واراش رقم میریم درش دو دام وارا کار میریم درش همه دا بور دوری و همه دا پیشه بچه و وارا 600 روبل گذاشت که تیک تاک کی فیلوت ما پیش کنه اکان کارت را کجا نیم ساعت دا کنه اکان تا یک هاف اوکی اون نشون دادم موزه کو میریم دو با رقم 6 نشون داد رقم 5 6 5 6 5 6 رفتیم زندگی را آشا کجون ما 3000 رقم 5 21 رقم 6 20 اکای فیرداز آشا که اصلا کارکار رقم 6 میریم بازی پراسه دوام میده او میگه ما کجونو ها ما کساخ شماره این میاد وارد حداقل نداره بازی ما نمیشه آدم نمیشه بریم شما در کجونو زنده و سربالا میشین ادنا چیو کم میگه که آشنه و اکای فیرداز آشا میشین بریم ها ما کساخ شما سربالا زنده و سربالا میشین او میگه 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم داش اکای ادنا چیو 1800 و 1600 بود اکای تیک تاک 100 روبل اکای فیرداز 3500 3300 روبل اکای سمیجو او میشه 407 چیو 800 باید 900 میشه چیو 1800 باید 900 میشه 600 گفتی چیراکا میره رقم 6 21 7 20 1 21 2 10 3 30 4 20 5 11 بور رقمی 3 آخر برای دو بار و 8 بار 1800 بگیرو باید من با حالا شد میریم درش همه دا بور بوری 300 روبه نه اکای اتره چی میکنه میریم او میگه شیر پلنگو همه دا بور بوری و همه دا پیشنهایی فهمونیم آخیز برای 3 بار 6 بار 3 بار 6 بار یا بار دیگه چیش کنه درو ما میریم درشی همه کسا شما کردیم ما 3000 رقم رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میداش چه برای چه که تیک تاک اوخی خیلی پوسکای 300 باشه نه من 800 بچه‌ها درو آوردم تو ندارم دیگه که اگر من خطا کردم شما یک گپ میگم که تیک تاکی در کجا خطا کردم اوخا کردم من یا بر 300 یا بر 600 شد اکای همین پرایوی نه یا بر 300 روبلی شد اکای همین جون رقم 3000 رقم 4 میریم اکای فیردا 3100 روبل اونا اکای تیک تاک اوغد نمونا ادناش کول 1600 داشتی میریم دالشی 1400 روبل دیگه اونا کا
آخی وارا 200 روبل بود اکای تیک تاک. ها گپی تاک گپی تو. رقمی 4 10 رقمی 5 گپی تاک رقمی 5 12 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 11 21 پارید وارا میدونی 300 روبل اکو میریم رقم 1 2 وارا 300 میریم مکجونه اکای تیک تاک همین نمیدونی گرang نکو جون پگارم با اختیار است قبول کن وارا 200 روبل به ویگش 1200 دو کجا میریم 6 4 اکای انا ادنو چول 6 4 دواری 800 روبل دیگر اونا اکای فیدا 5 خط پالو بمدور اکای فیدا 3800 به اونا رقم 7 3 کی میگیرم اکای سامیجون اگر رقم تو نمیگیره اکای سامیجون 3 و 7 دواره پاس بدای آدمای بر ای میدان 3 و 7 دواره خوله مرحمت آدمای بر ای میدان 3 و 7 یه اکای تیک تاک بخدو گران تا یکانو وارا 200 روبل بود اکاجونی ما 300 اکای مونی جون 3 و 7 خوله دواره اکای تیک تاک جون وارا 200 روبل بود ویگش 1200 اکاجونی ما ای بریم میدونه مکانونو میدونه شیر پالانگو او میگیم اکای مونی 3 و 7 اکای 600 پاتوشن امریم یک نشون و رقم درستیم اکای فیداجو 500 دواره اکای ما همادا بوری همادا پیشتاوی خونیم همادا کسا خشماتیم گل بارما از زمین عجب گلی نوزمین دیت وزد ها از این بول دارمد بر زمین زنده باشه شیر پالانگو رفتیم دلسیم 1800 اوش اکای مونی جو اکای تمکشن 2 3 4 5 1 2 3 4 5 همین آدم پریتیز ندارم آدمایی که در 600 روبل درآمدگی هم آدمی که در ورق استوگا هم گاو دیسه که خطا کردی اما خطا کردی و آدمای درآمدی در کون چون میدونن خوب کار کردگی مردم پول بودیست اکای سامیجو اکای مونیجو اکای تکشینا بره دالشی ما خطا کردیم بچه‌ها من میگن خطا کردی اکا بچه 12 آدم بود که اصلا همین خدا درست همین اکا درست بود آخه دوباره بری گاو بزو خمو تو پراوی نگاو ما خوب بگم آخه اکای تیک تاک جون وارا 200 روبل میگی وارا با 900 میذارم ما چه وارا 200 روبل 900 میذارم آخه اکای تیک تاک خود فکر کو آخه دوباره تو پراوی نگاو ما تو خوب بگم آخه بگیم پول تا وزرا بکنم میریم 1800 اکالون ما زدگی او شما هم دا برد بوری پیش روی رقمی 2 بیو اکای تیک تاک دیون ای گپی تا اکای تیک تاک گپی تو رقمی 3 20 اکای تیک تاک جون گپی تو رقمی 4 20 رقمی 5 گپ شما اکای 21 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 6 او شما اکای رقمی 7 میریم اکای تیک تاک پافتور اکا میریم اکای تیک تاک رقمی 1 پافتور اکا جنما میر اکای سامیجون 400 دوشنه میره همه دا برد بوری و همه دا پیشتاوی خونیم او میگه شیر پالانگو همه دا برد بوری و پیشتاوی خونیم دولا دا او تا کده اکای تیک تاک ایزونو میکشی یه بچه ها گوش که اکای تیک تاک اکو یه هم تاک بخشه همه تون همین اکای کو فقط مرا دیونو میکنه بانو میخدو اکای تیک تاک گوش کن پافتور یه مایل وارا 200 روبل بود سه رقم وارا کرد 4 کاز 3 کاز 4 کاز ما 200 روبلی ویگیش 1200 با رقم یک دو وارا دای سو شوارا 600 روبل نمیشه خود یک قپراف نگی قباخو نگی خا که تیک تاک یا اون چه نمیفهمه اکا یا نمو خطا اون نگی که یا اون چه اکا نمیدونه گاو میزنه بخدو شاش رقم ها جو برکت میکنی ایزو کن ایزو کاش موز از شما گفتم اکا تیک تاک بریم اکس ادلو شو او شاکان شاش رقم هفت میریم هفت 1 2 3 4 5 6 هفت 1 2 3 4 5 6 2 3 4 5 6 بخدو گند میکنه میریم اکس همیجون 200 اونا اکی انا فیداو شیپان 2800 2600 اونا میریم اکی تیک تاک اکی تک اکی ادیداچ کیو شیپان 800 دوشی 2600 میشه 2400 روبل میمونه پراوینا میریم اکی تیک تاک پارتنرشپ
اکا مثل رقم خولی شما بازی میکنه شیرپالنگو. بریم اکای تیک تاک راستا دیگه بود. من اکای تیک تاک من اکای پافتوری گپ شما کجا؟ اکای تیک تاک پافتوری شینا. من خطا کردم بخشید. اکای تیک تاک پافتوری کجا نیما؟ رقم یک رکت هم میکنه شینا. اکا رکت هم میکنه میره دارشی. همه دا برد بوری و پیش روی خونیم. او میگیم. گل بارم از زمین عجب گلی نوزمین دید که وضعیت ها از بین باز دارم بر زمین میریم. اکای تیک تاک رکت هم میکنه. رقم یک رکت هم میکنه شینا. اکای تیک تاک حساب هفته دستا در بیلگشون اکا. میره دارش همه دا برد بوری و پیش روی. رقمی هفت 20 شما رکجون ما رقمی یک 30 رقمی 2 باشه رکجون ما 10 رقمی 3 باشه رکجون ما 32 رقمی 4 11 رقمی 5 30 رقمی 6 باشه رکجون ما 22 رقمی 3 او شاکای سمیر میره دارش رقمی 4 برد بوری و پیش روی خونیم. او میگیم ما دا برد بوری او گل دا او تا کدین کفون از تا کدین رقم رکجون ما او شجون شما رقمی سر میگیم شما رکجون ما همه دا برد بوری سبزبانوز میایم فهمینوز میایم از دل تو کردم مجنون آرامی جان میایم از دل تو کردم مجنون آرامی جان میایم میره درسی رقمی سیزم میره من رقمی 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میره درسی اکر ادینوچ که بود 2200 اکر تیک تاک 100 اکر فیداز 2400 اکر سمی 600 میره درش شما رقم ما رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 12 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 با 22 سه او شاگرد او تا کدین جنون الا او کیس من شاعری نیستم استاد شعرم دولینگت بر هوا جانم تا تاون دوستان رو نتین سه در رقم 4 میریم همه کسک شای شیرپالنگو او میگیم گلت تریزا ریزا کس سایمون اسنا خوش میدوشون بریزا نرتون شیرینار میریم همه کسک شای اکادونی ما همه کسک شای 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم درسی ادینا چکول اکادون 2000 اکای تیک تاک او اکای 25 اکای فیرداجون 2200 اکای سمیجو 1000 او نمرکا میریم اکادونی ما رقمی 4 شیرینار 10 رقمی 5 شیرینار 10 رقمی 6 شیرپالنگو 10 رقمی 7 شیرینار 12 رقمی 1 شیرپالنگو 21 رقمی 2 شیرینار کلینکا رقمی 3 اکادون ما 22 بوده رقمی والتون زده شد اکای درجان آشجان شامل دلش شما اکادون ما لایک رو زیر میکنید شیرپالنگو لایک رو زیر کدام همین دلشی دور آشجان میگیم رقمی 3 میره اکادون ما همه کسک شما شیرپالنگو او میگیم هر کی ما رو یاد کرد از عمر وقتدار بود تا تاون دوستان رو بونه پیش میرم اکادونو همه دا بور بوری و همه دا پیشروی خونید اکای تیک تاک تافته باشید اکای تامیکنید میریم دلشید زنده و سربالان باشین هنه که گل دا بوله تراکتر گل دا بوله автомат так که بس ایمان ناساش ادینا چوه شیرپالنگو 1800 اکای تیک تاک اکای فیرداز 2600 اکای سمیجو 800 میریم دلشید اکای پارتای میریم او میگن شیرپالنگو زنده و سربلند و خنابه باشین همه دا برد بوری و همه دا پیشروی خونین گل بارم از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز دارم بر زمین اکای تیک تاک شیرپالنگ پولاد اومد اکای تیک تاک 200 پارسفتی پولاد اومد اکا جانی ما میریم
Akay tik tak اومد akay tik tak 200 پاند 100 روبل گزما میره مکوی ما همه برد بوری با همه پشتوی خونی او میگیم رفتیم رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 دو بار روی کتابشی دو بارش میگیم اکاز ما درو میبینیم تمام اکاد دو بار روی کتابشی دو بار سوش میکنیم میریم رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 23 تمام اکاد تقریبا خیلی 300 دیگه داره کارتا بود دوز میدونه من داشی 23 اوش رقم من داشی رقمی 3 دورا اوشان یا اکاد پیداست همه کسا شان شی فلانگو زنده و سربالان باشین همه دا برد بوری بود پیشتری کنین او میگن گل تریزا کس اما واسه خوش میجوشون برزا او بود سربالان بود کنو باشین همه دا برد بوری ای نه کنون شی فلانگو رفتن داشی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 میرین داش اکن دینا شروع شپان 1600 اکن تیک تاک شپان 200 اکن فیداس 2600 او اکن سمی شپان 600 رو گل مکا میرین داشی رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 21 پرید وارد 200 روبل رقمی 4 میریم وارد 200 300 نه وارد 200 روبل ویگش 1200 میشه شویدن میریم اکادیون ما جوش دار رقمی 6 4 جوش دار اومد میریم ادینوچ که اول اکادیون 1004 انا 200 روبل دیگه اون اکادیون ما میریم دالشی او میگیم یک درم 7 درم اکای تیک تاک او اکای سمیجون 400 روبل دیگه میرین دارشی برد بوری و پیش روی کدو میزنه 1200 اکادیون ما 1800 شیرپلنگو 1200 روبل او چارلگه میگیم او میگه شیرپلنگو میرین دارشی سه نشون رقمی 4 آتی همه کسا خوش اومدین گل بارما از زمین عجب گلی نوزنین دید که وزتو از بین باز بارما بر زمین این نه کمی شویا هر کی ما رو یا کار از اون جاندار و توتان دوستان رو گمکنه دوستان مهربان رو گمکنه در جهان بدوست بودن مشکل است مشکلاتان کنه حسان رو گم نکنه رفتیم رقمی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 رفتیم رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 ترینتا 1200 رقمی سمیجو او شاکا 300 میرم رقمی 4 او میگه شیرپلنگو اکای تیک تاک رقم 1 پافتوری میرین دالشی گل برام از زمین عجب گلی نوزنین دید که رقم از این باز بر زمین ها کسا شما شیرپلنگو زنده باشه شیرین زنده باشین ای جان شگرده میگه میرین دالشی هفتار باشه کدوم میرین دالشی رقم 4 300 رفتیم رقمی 4 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 حالا که می دارد ادینوچ که اون کجان حاضر او اکای استیکتر اکای فیداس 2800 دیگر اکای سمیر 1400 روبل دیگر نه دارشی 1200 روبل رقم بود دوان میریم او میگیم زنده باشین شیرپلنگو همه دا برد بوری و پیشروی خواهانیم خوش آمدن اکای تیک تاک جا راکت هم میکنیم اکای تیک تاک راکت هم میکنیم میرین دالشی گلوت ریزا کس سایمون نوز کنه خوش میجوش بریزا اکای تیک تاک 200 part of tea
یا 200 روبل پارتی 100 روبل دیگر مکه پراوینا میریم همه کسا خوش آمده شیرینا زنده و سربلند باشه. اکه تیک تاک اومد اکه تیک تاک میریم دارش همه دا برد بوری با همه دا پیشروی رفتیم. رقمی 4 11 رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 12 انا که میره پیش پارانگو 21 گرفتشون میریم یک رقم رقم 2 همه کسا کشان شیر پارانگو گلی تریزا کس سایمون نوز کنه خوش که میجوشون بریزا میریم دالشی بولش میش او میگه میریم یک اوشا اکای تیک تاک میریم دالشی 2 اوشا لباکا ضرور خب اکا یا سلام من زکن نمود بروی اکا جوی ماجیده بریم انا اکا چیکار شوی که اکا هزار آو دور ادینو کیو هزار تیشی که آو رقم 11 میریم رقم 2 اکا جوی ما زنده و سربلند و خانوار بشین پودا این خانه مبارک شود لبگد لو انا اکا جوی ما رفتیم 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 انا که میریم دالشی اکا ادینو کیو 800 اونا اکا تیک تاک انا 100 اونا اکا فیرداز 2600 اکا سمیجان 1200 میرین دانشی اکا جونم دیا سیلتا پارتی می اکا دا یک منتاک میرسین یک منتاک اکا جونم اکا علیک سلام بیو اکا اوزی میشه نه اکا بیو اکا رنجو اوزی خولی میشه نه میریم دانشی رقمی 2 12 رقمی 3 20 شما رقمی 4 20 رقمی 5 boş akademima 11 رقمی 6 akademima 10 رقمی 7 akademima 11 رقمی 1 شرپالانگو 21 ایهو بگی دیگه اکای تیک تاک آن آیاغ رقمی دمین شما akademima همه کسا شما دین گل بارما از زمین عجب گلی نوزنین دید که وزت ها از این باز ما بار زمین رقم 11 میریم رقم 10 akademima او شما اکای فیروز طالب سلام آمده اکای فیروزون علیک سلام بچه شما اکای فیروز میریم اکای ما 11 دست رقم 2 زنده باشین شوی پالانگو رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 میریم دالش akademima آنا که میریم اکای ادناش که 600 اکای تیک تاک شیپاران 1100 600 داشت اکای فیرداز 10400 اکای سمی شیپاران 1000 او میریم اکو هم کسا شما دارید رقمی 2 زنده باش اکای فیروجون 20 رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 30 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 20 رقم 5 او شاکای فیرداس میگیم در رقم 6 همه کسا شما شیپارانگو زنده و سربلند باشین لایک شیپارانگو با موش بالاقات بالا بوچ میزنیم او میگیم گلی تریزا کس همون نوز کنه خوش میگوشون بیزا زنده و سربلند و خانوار باشین همه دا بوری او میگیم لایک شیپارانگو میزنیم 5 او شاک رقم 6 1 2 3 4 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 برین دالشی اکا جنو چیو شیپارانجون رقم 5 عدد 400 اونا اکا تیک تاک 1000 اود میمونا اکا فیرداز 10800 میمونا اکا سمیر 800 روبل لیگل مکا برین دالشی هم کسا شما ده رقمی 6 20 رقمی 7 akademima 21 رقمی 1 شیرینا 21 رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 boş koyma hoki khnık da 21 varam özel şey parango sade bilgiş hazır dışa میریم رقمی 7 1 2 وارا کار میریم رقمی 1 وارا درو رفتیم شروع وارا درو هم مرحمت میکنیم جوش رقمی 6 4 رقمی 6 4 جوش دابوش ادیناش کول دوستان او میشه مکا میریم
5 акай фирдавс парлубе медур акай фирдавс акай медур 2600 намуна рақами 3 ку чӣ мегӯяд рақами 3 акай самиҷо рақами 3 медур оварда акай сами рақами 3 800 мегӯям рака мерин далиш ҳамада бурдборӣ ау мегим мерин чӣ дар монум такаҷони ма акай фирӯз ҳама дурума акай фирдавс 5 дурума 3 дурума ҳама дурума 1200 ошаз вагира мегим ау мегим фирӯз толиб фирӯз брат масум дурум чхалистум акай фирӯз якаҷони ма мерин далиши айчи сум ака саҳар бозӣ карад якаҷони ма не акай фирӯз рақам надори шенар мерин далиши ҳоз акай фирӯз рақам надори акаҷон оли сабр мекун меша ҳозир не ҳозир пулак ҷак будир акай фирӯз бозӣ накардес акаҷони ма мерим як ҳозир холиша рақам метуда бозӣ кай бад чанд мепартем заре ошонша занагира оша 1200 ҳамада бур ма 605 кай пафт акай фирӯзҷон рафтем далиши рақами 1 20 рақами 2 акай кай партофти 21 бугу тамом рақами сол ма чӣ медорам збер медорам 3 33 14 минуше 4 11 5 ҳо мебиниш ака 10 6 10 7 10 рақами 13 рақами 4 акома ҳайрон дамишод чун бозӣ надорам да чӣ хел пул мепартем накинем ухакавухалем будем модем бозӣ гирифте рақам де ба пул парта акаҷони ма деҷа одамо 10 одам 15 одам пул мепарта ки он кас ба ном бозӣ мекунем мегем ам пул парта ма чӣ мекунем ба ака мерим ҳол мебинем акаҷони ма се зад рафтем рақами 4 ҳама каса хушои шепараго акай фирӯз ба номи хирид небиё ака акай самиҷо оша як бозӣ гап нест мегем акай фирӯз ба номи хирид небиро акаҷони ма пул партагӣ ҳол мебинем ака се зад рафтем рақами 4 5 6 7 1 2 3 чек ша бурга дар ватсап рӯи карка ма сифоат шавем я бурга чек ша рӯи карка акон накин то плюс он рақами ки партӣ акай сами 400 это 1600 рубл акай фирдавс 10400 рубл акай тиктак шерпаран 800 это 900 рубл 1900 акай одиночки воше ҳаҷо мерин далши рақами 4 рақами 4 11 мерин далши рақами 5 5 20 рақами 6 6 20 рақами 7 7 21 рақами 1 бачаҳо набошанд ҳо 1 11 2 2 20 рақами 3 3 11 21 пари оша ака мерин далши акай одиночки воҷон хушомад акаҷони ма ҳазор рамад омадӣ бозӣ кардӣ буд дабар мон будӣ шена давай шабои хуш акай акрамҷон рақами рақам боз мекун акай акрам рақам боз мекун шена хушом акай одиночки вол акаҷони ма зинда бош акай сеҳуш мерим 7 зад рафтем рақами 1 ау мегем тамом 64 айхир бозӣ мерин далиши 64 акай акрам айхир рафтем хушом акаҷоно ҳама каса хушоем ҳоли мебинем акай фирдӯсҷон як акаҷон илтимос аиспади химакин ҳамин кайки ако пул партофтем ба акай кайки рақам тодон ба дурем пул парта акаҷони ма ҳоли мебинем акай соат чамин кард акай фирӯз 600 рубл соатҳои 7 4 чешур кайда ё чандумай 11 октябр ям акаҷони ма 64 омадага акай фирӯз пул омадага акай самир 1600 шуда 1000 оо акай фирдавс 2200 акай тиктак шерпаран 800 акай акрам 64 айхир мерим акай акрам 64 айхир акаҷони ма ки бошӣ дидум акай фирӯз 600 доди аз ма 2100 дошти акай акрамы 2100 дошти 1900 нашена правильно акай акрамҷон саҳар дурума надурума мерин далши 64 айхир рақами 1 22 рақами 2 11 рақами 3 11 рақами 4 10 рақами 5 10 рақами 6 22 рақами 7 хотихнӯ варадурҳо медорем 300 рубли мерим акай фирӯҷон аз ма пул дори шена акай фирӯҷон аз ма пул дори вара медорем 340 мерим
ҳама каса хушомади шерпалангу медурем акаҷонема медуруем ау меге мерим акай акран чора дуруа акай акран чора дурувар мерим далиши 2 3 7 5 сои бош 2 3 7 5 сои бош мерим акаҷонема 2 3 7 5 сои бош варадуро рафтем акаҷонема акай фирдавҷон ҷавоб метавон акай фирдавс акай самир 3 7 дурувардай акай фирдавс 2 5 дурувардай мерим далиши акай акрам 1900 1600 акай фирдавс 2200 1600 акай самир 2000 мерин далиши ҳамада бурдворӣ ау мегем мерим хушомад акаҷонема зинда бошен шерпаланго рафтем далиши болиши менши хушомадем райфтем ана ака акаҷонема ки бошен як нишони рақами ду мерем акай фирдавс намонад дуромад акай фирӯҷон ҳама дурома шена акай фирӯҷон ҳама дурома шерпаланҷон бере ҳамин холӣ мешид айхта медудум ҳамада бурбурӣ 1800 ошшава акаҷонема зиндаву сарбаланду хонобо бошем ҳамада бурбурӣ ҳамада пешравӣ хоҳонем ау мегем мерем акаҷоно обод бошем шерӯна рафтем 2 3 4 5 6 7 1 2 3 4 5 1800 бигиша шерпаланго ҳеҷ кагонсмеда бурган акай акрамҷон 1600 акай самиҷон 1400 акай фирдавҷон 1600 мерем хай каси зад ошамако 1800 рақами 2 11 рақами 3 20 рақами 4 10 рақами 5 акай фиёз ҳаму холбош рақами мохи 5 22 рақами 6 20 рақами 7 акай фиёз абшият асабр кака 22 дамо бузуке сохта кан рақами як холи шава каҷонема 11 вара дуром 900 рубли ина вара буду ака вара 900 буду акаҷонема ина вара вара 900 шерпаланго марҳамат мекунем шерӯна мерем ҳамада бурдборӣ вара дуром марҳамат 900 рубли ина ки медояд авара 900 рубли одамои берун одамои дурун рафтем мерем акаҷонема медуруем шерпаланго медуруем акаҷоно вара 900 ҳаста ягон кас шерӯи нар акай акрам 4 900 рубли дуруварда чанд сум дура 200 мепартоя мерем 4 дурома шерӯи нар 4 дурома мерем рақамо 1 2 3 1 2 3 шерӯи нар 1 2 3 акай самиҷон 3900 рубли дуруварда мерем акай тиктак медуру акай тиктак медуру акаҷонима акай тиктак яка дуруварда акай фирдавс зира дуруварда ана ака акаҷонима мерем далиши 5400 ошава шерпаланго задагия мегем ярм акаҷонима ана ки мерем акаҷоно вигиш 5400 мерем ҳама дуромад чора пас кард чора пас шуд акай акрам чора пас кард акай фирӯз чора бутумуд шена чора акай фирӯз бутумуд акай фирӯз чора бутумуд шена акай ратошаш рақам як акай тиктак 100 мепартои шернар мерин далши рақами 2 акай фирдавс акай фирдавс 1600 дош акаҷонима 700 рубли галунака мерин далши рақами 3 акай самир 1400 доши 500 рубли галунака
رقم 6 اکای اکرم 1600 700 میلیون. رقم 4 دان 900 خولیم. رقم 4 اکای فیدا 4 اخدود اکای فیروز 300 پارتین. اکای فیروز 300 راکتا. اکای فیروز 300 راکتا. چانس با پارتوی ساعتون تورا کگام نیست. Oma ifrat. Amir akşam çan var yani şu anda şey palango. Yani tamam ifrat kafa kunum. Ve giriş 5000 çoğusa akay firuz sesar raketa. 5 nişan da rakam 6 میرم. 5 nişan da rakam 6 میرم. Ve giriş akay firuz efirta peş kakadon sesar par kakadon ma. Akay vata çol kakadon. Akay firuz sesar rune partner şeyler. Akay firuz sesar partner. Ve giriş 5000 çoğusa buraya gonsumi. Verin. Akay gafajok şoy şeyler. Verin. Hamada burd bodu peşleri ve giriş 5000 çoğusa. Akay firuz sesar raketa şeyler. Şamada şey palango. Hamada burd bodu bu peşleri fononi. Au megen şey palango. Zinde و سربلند فونوبو بشین. تو داری فونو بوراش شو. Au megen verin dalşi. شاف یک دو سه چهار پنج شاف یک دو سه چهار پنج شاف یک دو چهار پنج نه اکای منجو گیری tanışıyla akay firuz hazır parça hafsa ya dora ya kısem bere teyasmi rakam ya kıse yasmi okey akay samijon ya kıse mega okey bere ya gosmi hazır tamam akay firuz hazır parça hafsa da dora şeyna merim ya kıse okey şaka akay tik tak یا کسی اوکیش اکای فیروز خطیش کنه بری اکای اکرم خطیش کنه بری شینا اکای اکرم رقم 6 خطیش کنه بری اکا جونما یا کسی اوکیش ویگریش 5400 فهم اکای فیروز 1700 دیگه اکای فیفی تپش کن شاف هفتگین اکای فیروز رقم 4 اختای 700 رو بیزگان دست ما دوری ای اکای فیروز افی تپش کنه بچه در کامنتر من نمیشون نمیفهم کامنتر رو اکای فیروز رقم 4 اختای 700 رو بیزگان دوری شینا من زدگیر اوشا 5400 رقم 6 22 رقم 7 21 رقم 1 توینکا رقم 2 11 رقم 3 20 رقم 4 کل خلیون اوشا رقم 1 مگه همه در برد بوری و پیشروی فوری او مگه میری درشی همه در برد بوری اکجانی ما زینده و سربلند و خانوبا باشه پلنگو میریم درشی بوریشی میشی او مگه میری شما در اکجانی ما همه کسا شما در رفته 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میریم اکیس همیشه پلان 3700 دوش اکجانی ما 1500 1300 رو میگن مکان 37 اختار اکای فیرداوس 700 دوشی 500 رو میگن مکان اکای تیک تاک 4300 4200 رو میگن مکان 100 minus بودی میرین اکای اکرم 700 دوشی 500 رو میگن مکان میرین دالشی هول دابوزی پراسوی رقم داره اکجانی ما اکای تیک تاک اکای فیروز دابوزی پراسوی رقم داره دوباره رقم 4 اخیر بود رقم 2 22 رقم 3 12 رقم 4 بنا از واسه پول میرم مکان 10 رقم 5 10 رقم 6 20 رقم 7 10 رقم 1 22 بو وارا 300 روبلی میریم اکو وارا 300 روبلی وارا 300 روبلی رفتیم اکای فیروز افیر تپش که شی نده کی بیان که زنم افیر تپش کنن اشتوبی نه
اوخوز نه تنچ خالی کنم اوخا کجون ما وارا مدریم 3 و 7 درومات بریم اکای فیرو جون سلام علیکم کجون اکجون افیل قفا افیل پیش کشینا اکای اکران چورشاش نه دبوزی پراتوز خورش رقمت مکجون اکا مدام خطوز خورش رقمت مکجون خا اکران تنچ خالی کنم اوخا کجون ما نه تنچ خالی کنم اوخا کجون خواب نگیشون خب زور خالی میشه به زور بوزی میشه که خب اکا افیل پیش کجون افیل پیش فقط هم نریم اکای اکای سمیر شیرپلنجون 1300 اونا رقم 4 اکای 6 4 اکای اکران 100 به پرتو خای رقم 5 3 رقمی 5 سویزوخی رقم 5 اکای فیداوس انا 500 داشت 200 دیگه اکای تیک تاک نه سگی 4000 من پرتو پول نوز میره اکای تیک تاک بریم رقم دو نشون دادم رقم 3 میره ویگش 5400 بریم او میگه خالی ما اکای من داد باش شرکت من اکای فیروز اکای خیلی اکای ما همه بورد بوری و پیش روی خونه بابوزی پراسا اکای فیروز اکای اونجا خودتون داشتین بریم شیرپلنگو خوش از دیگه میگیم 5 همه خوش خبره چی شد که من داشتم پول اکا پارتومش اکا 4000 رفت اکا 4000 دو نشون رقم سه بریم همه کسا چه شیرپلنگو 1800 روبل همه دا بورد بوری و همه دا پیش روی خونه رفتیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 1800 زدگیر اوش را کجا رقم 3 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 21 رقم 7 12 رقم 1 11 رقم 2 11 رقم 6 و 21 گیری توش رقم 7 بریم درشی اکای در رقم اگه اون کسی رقمش پاس میکنه در اکای فیروز بتیم بریم اکادونو 16 رقم 7 او شاکای اکرام میگیم اکاو میگیم رفتیم درشی اکای در رقم اگه اون کسی رقم پاس میکنه رقم در اکای گماتی رقم در اکای فیروز بتیم بوزی کنم 16 میریم رقم 7 زنده بوشن شیرپلنگو ویلا دا او تا کردیم کفون سا کردیم بریم اکادونو همه کسا خشون شدیم زنده بوشن رفتیم هفت 1 2 3 4 5 6 اوشاگا اکا جونی خشون اکا اکرام 100 مینوس بده 1500 اکا تیک تاک شیرپلنگ 100 رو بگم 4000 رفت اکا فیرداس او اکا سمیر 500 رو بگم اکا فیروز 1 مینوس ثابت کنیم خوریم میشه بوزی کاکا رقم 7 12 رقم 1 10 رقم 2 20 رقم 3 31 رقم 4 10 رقم 5 21 رقم 6 پاکی کنن اکای فیرداس پانتر شنا 3000 میرم رقم 4 رقم اکای فیرداس جو پانتر شنا 3000 میرم رقم 4 زنده باشه اکادونو همه کسا شما شیرپلنگو اکا میرسیم حوض فولی بشه ده همه رقم میرسن شوینا ده همه میرسن 3 رقم 4 رفتیم شوینا جو خونه اکای جانجو حالی میشه اکا دو بعد این حساب پاس اکای حکمت‌ها رقم میگیری اکای فیروز رقم درام میگیری اکای فیروز رقم درام میگیری اکای فیروز دو اکای فیروز جو خوشا رقم ما اکای حکمت‌ها همینجا اکای حکمت‌ها فیروز اکای رقم دو اکد اکای فیروز دو اکد اکای حکمت‌ها همینجا کجا ما دراموندمون اکای سمیر 500 داشتیم 100 روبل دیگر بریم اکای فیرداس شیرپلنجو خوشا کجا ما اکای فیروز رقم دو 700 داشتی 600 دیگر اکای تیک تاک او دیگر اکای اکرام 1300 روبل دیگر اکای مطمئن است اکای جونی رقم میگیری شیرنا اکای جونی رقم میگیری اکای فیرداس جون خوش اومدی اکای مطلب همینجا بدن
Akayik matlab 5 abitun boz mekin şerinar. Akayik matlab jon 5 abitun boz mekin akajon. Ol be akay jon 2 akay hikmatlam jabda. Akayik matlab jon efir pesh ka akajon ma efir khafa. Ol akay jon 2 akay matlab nagira dakhil metum ma. Akayik matlab 5 akhir efir ta pesh akay khafa monday. Akayik matlab 5 akhir raket mekin şerinar. O tamam 5 akayik matlab efir ta pesh ka akajon. احتمال هیچ اوچرا نکه چیکار نکه جون اکایگ مطلوب نوخی افیت کافوش اکایگ مطلوب جو افیت اپش که 5 اخر رکت مکن اکایگ مطلوب رکت ما دورما بخرم اکایگ مطلوب 5 اخر با افیت نه او اکایگ مطلوب 5 اخر میرن دالچی یا خود میرن اکادو رکت کدام میگیم رفتیم همه دا برد بوری پیش روی اکای جون خودش محبت خیلی نه 4 10 رقم 5 21 رقم 6 اکای پروژ اومده 6 11 رقم 7 22 رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 7 اوشا رقم مگه اکای مثلا 400 مونده میره مکتوب ما همه کسا شما شلپالانگو لایک رو میذارین شرینا میرین بوی جون شاگرده میگه میرین 7 رقم 1 اکای تیک تاک پافسوری رقم 1 پافسور اکای تیک تاک میریم همه کسا شما شلپالانگو اکای تیک تاک پافسور اکجون میریم همه دا بود بوی و همه دا پشتوی خونیم زنده باشین 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای جون همجا اکا اکای سمید 900 داشتی 1300 اکای فیروز شیپاران 500 اکای اکرام جون 1100 اکای حکمت جون 300 بود گمان دیم خود اکای جون همجایی جونی اکا همجا اکای جونی میریم رقم 1 خوریش کی میگه اکا جون ما اکای چیتا او ایت چاپس ایمان چاپس بسو اکا جون اکای تیک تاک پافتور اکای تیک تاک میریم اکا رقمی باشه مرحله شد پلنگو یک کی میگه اکا جون میریم اکا یک کی میگه شرینا نباشه رفت رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 تا اکای فیلد ایدو 520 رقم 7 ترینکا 200 پلاکا او شاکای سمیر بریم اکای فیروز رقم 1 2 اخیر میریم همه دا برد بولی و همه دا پیشروی خونیم او میگه شد پلاکا رفتیم همه کسا خوشحالیم گل بار ما از زمین عجب گلی نوزنین دید که وقت تو آمین باز بار ما تا زمین میریم اکجون رو لایک رو میدن شیپاران رو لایک رو باشتا بلاغت با موش بزنیم زنده باشه اکجون رو همه کسا خوشحالیم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 بریم اکای مطلوب 300 باشه اکجون 200 اکای اکجون 900 روبل گال اکای تیک تاک شیپاران جون نصف اکای فیروز رقم 1 2 300 روبل گال اکای سمیر 1300 جمعی 600 1900 رقم دبوزی میره 200 پداکا شد رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 رقم 4
ده رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 رقم 7 باشه که ما 22 وارا درو مرحمت 300 روبلی همه کسا شما که ما وارا میدونیم دو نشون داره رقم 3 رفتیم وارا درو رفتیم 300 که ما میریم اکوی وارا درو وارا 300 روبلا اکای ما تو 5 درو وارا باشه اکاجون ما 100 میپرتویا به دالش 1 3 6 سوی boş اکای سامیجون 3 درو وارا اکاجون 1600 میمونه میریم اکای 4 6 نه 100 şey palancon 300 ruble demuna میریم رقم 1 اکای فیروز بدور اکای فیروز دل نشون رقم 3 اکای فیروز رقم 1 دواره 300 روبلا بدور اکا میریم همه کسا شون şey palancon زنده و سربلند باشین او میگه شدن گلا دا او تا کده که فوتوفون سر کنیم اکای فیروز توی تپش کشیدن میریم توتاون دوستان رو گناه دوستان مهربان رو گناه در جهان به دوست بودن مشکلاتان کنید کسان رو گناه کنید او میگه اکادمی رقم 1 خولیمون میریم درشی 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 2 1 2 3 میریم درشی اکای مطلوجون منوسا اکای اکنجون 300 اکای سامیجون شپان 1600 اگر اوشان 1500 رفتیم رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 22 رقم 7 20 رقم 2 20 استالی کارتو من در جگ 22 بزن اوشا رقم 6 رقم 7 میریم اکادمی ما همه کسا شما اکادمی زنده و سربلند و خانوابه باشین همه دا بود بوری اوشا اکای گمزو رقم 5 پافتار اکادمی ما 6 میریم رقم 7 او میگیم گل تریزر کس حیوان نوست کنه جوش میذاره اکای گمزو پافتار اکادمی ما میریم اکادمی ما زنده باشین شیپالانگو رفتیم تا هفت 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 میره درسیم اکای متوجون شه پاراجون 200 میپردو اکای اکرام سنا 1600 دیگه و 300 داشتی اکای فیردا 100 روبل دیگه ما اکای سمیر 1400 روبل دیگه ما بریم سلامت باشین رقم 7 20 رقم 1 20 رقم 2 12 رقم 3 22 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 3 اوشا رقم 4 رفتیم او میگه ما کوک شما داشتید پلنگو همه دا بود بوری و پیشنهی خوهونه گلت سبز و روخت زیبا بودو گلت سبز و روخت زیبا بودو وجود داده بلا بودو با هر جای قدم مونیم با کسی پا پیش پا بود او چایی کار ما بود او بارا بریم همه کسا شما کدونه ما همه کسا شما دیم میریم دالشی بولشی میشی او میگین شوی پلاگو رفتیم رقم 4 5 6 7 1 2 3 اکای حکمت مجون کجاشا کدونه ما میریم دالشی گلا دا او تا کدی که فوتوفون سا کدیم اکای سمیر 1400 و 1800 اکای فیروز هر رقم و پافتور 100 میپرتون شیدار اکای اکرم شیپا 1400 اکای متوجون مینوس 300 میشه کدونه ما 500 پافت 200 روبل دیگه ما بریم رقم 4 21 رقم 5 11 رقم 6 10 رقم 7 10 او دفعه ویگل جاکه 1500 بود رقم 1 31 رقم 2 20 رقم 3 21 بود رقم 1 اوشا بریم دارشی 300 داشت تکجون دواره درو اومده 1800 میشه در رقم درو اومد 1600 پراوینا بعد دیوار رقم ما چند نمیجا اکای همین زد در خدا 1400 300 اوخی بگیش 1500 رقم یک مخالی بود فقط بریم پنج چا گاب نیست یک زد میره و رقم 2 او میگه شی پلنگو همه دا بور بوری شما در کدین ما گلا دا او تا کدین که فونتون سا کدین زینده باشه شی پلنگو همه کسا شما در کدین ما رفتم اکل لایک رو باشه تا 2 3 4 5 6 7 1 2 3 4
5 شاف یک 2 3 4 5 شاف یک من دارشی اکای مطلب 500 100 200 100 دیگه دونا اکای اکرم 1400 شکر ما 1200 رو دیگه دونا اکای انا فیدا شپالانجو 300 و 100 minus دیگه کجوری ما اکای سمیر 1600 دیگه مکا برن دارشی رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 22 یک او شاکر رقمی درافتی شما در کجونو ها کسان شما شیطانگو زنده و سربلند و خانوابه شوید ها دا برگ بوری او مگین مرین هر کی ما رو یاد کرد از عمر دست بابو زنده و سربلند و شک او مرین درشید داگل سنجید ببری روی تو مال کشتن قدی ابروی تو مگین مرین یک زل رقمی دا کجونو او شا 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 بریم دالشی اکای مطلوب رقم 5 انا اکای مطلوب رقم 5 او اکای اکرم 1000 او اکای فیدا 300 شیرپرانجام 700 روبل دیگر کارت اکای سمیر 1400 روبل دیگر بریم دالشی رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 21 اکای فیروز توید 21 رقمی 5 10 بخش اکای فیروز رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 12 21 پرید 4 او شاکر رقمی 5 برید او شاکر اکرام بگید شما دارین شیرپرانگو ها کسا اکر اکرانجا او شاشنه برید اکای حکمت وجود پافتوی شده برید گلندا او کار کردن 14 برید اکر اکرام 5 او بود باشه شیرپرانگو ها دا برگ بوری و همه روشایی کنید او مگه برید درشید هر کی 4 او شاشنه برید اکرام 4 او شاشنه اکرام توی فیسکفو برید 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 برید درشید اکای متوجون minus 100 شده پافتو باشه که کلام بگیریم اکای اکرام 1400 اکای فیروز شیپان 500 اکای سمیر 1200 برید درشید 5 21 شما کجونی ما ها کسا رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 باشه کجونی ما 22 4 شما رقمی 5 برید اکای ما کجا رقمی 5 پافتو کجونی ما برید او شما رقمی 4 یا بولگا میگیم برید درشید گل ترزر کس همون نوست کنم خوش بزرگم برزا اکای ما کجا پافتو شیرپران برید 14 دست و رقمی 5 زنده باشه شیرپرانگو دوست اون باشه که گیر دست دوست او یکم یکم گیرو تو اکای ما کجا بو یکم دیگه برام اکا 200 میشه اکا اکای ما کجا یکم بردمود تمام جواب نیست باف یکم دیگه باشه که 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 داستیم اکای ما کجا 200 پارتو اکای اکرام شیپان 1800 انا اکای فیروز شیپان 300 اکای سمیر 1200 1000 او من شما اکادون ما رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 باشه 12 رقمی 4 خوکی کنید وارد رو 300 رقمی 6 رقمی انا دو اکای رقمی 7 بریم وارم بدونیم 300 روبلی شیرپرانگو بریم اکای مطلب 5 دوباره درو اکا دوباره که کجونو 5 رو اکای مطلب 500 پارتون یک همون گفتن اکای فیروز او اکای مطلب 500 پارتون بریم اکای اکرام 4 درو واردای اکای سمیر 7 خوله داد اکای اکرام 1500 اکای سمیر 700 روبل دیگر اکا برید دارشید رقمی 3 مون خالی مون رقمی 3 اکای انا مطلب 500 پارتا اکای سمیر 700 نه 400 رو میگن ماشینا اکای سمیر جان 400 دیگر اکا برید دارشید شما شیرپرانگو ها کسا شما شیرپرانگو گلا داو تا کردیم که فون تا کردیم
زنده و سربلند باشین. زرگیر آش شرگیم اکای مطلب 500 هفته آوشین 1800 در نصیب کسی باشه رفتیم گل دارم از زمین آدم بینیم و زمین دید که از خود کربای باز دارم بر زمین این نرس هم نون آنا کرفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 5 نظر پس گام زکات خواهیم میکافونی شرینال ویگریش 5800 روبل او میگیم رفتیم شرینال گلا دا او تا کردن کافون تا کردن رفتن کمی هفت گوزید 11 رقم 1 22 رقم 2 10 رقم 3 21 رقم 4 20 رقم 5 30 رقم 6 11 رقم 5 اکای مثلا اوشا 1800 روبل او میگن شرفاگو اکای مثلا اوشا میگن 1800 بریم دارش بو میگن کی نمیزنه نمیزنه کاکا بریم همه کسا شما اکای فیروز رقم 1 2 پافتوری اکای فیروز رقم 1 2 پافتوری شده بریم همه دا بوری بو همه دا پشتوی خمونیم اوشا بریم زنده باشه شرینا پافتور شا چند برده کاکایی سامیر همیو 2200 روبل بریم تا اکای فیروز اکای تمکنیم بریم دالشی اکای همین 400 داشت 200 اونا اکای فیروز اکای تمکن افرا پیش میکنیم اکای اکرم 1300 اونا اکای حکمتلو شیفران انا 1700 روبل دیگه اکای فیروز اکای تا اکای فیروجون اکای تمکنیم شینار بریم او میگیم نه ما هم خیلی میشم تو باید پس بو اکای سینو سلام علیکم شما اکا اکای فیروز کجا شد اکای فیروجون رقم 1 2 اکای سینو جون علیک سلام شما اکای فیروجون 1 2 کجا شد اکای فیروز میریم اکای فیروز کجا شد اکای فیروز نباشه کارتا اکا پاس میکنیم بریم دالش تمام گام نزک یا تو زن اوش میکنیم نباشه اکا پاس میکنیم میریم اکا رقمگیر یکم کساس رقم 1 2 میریم اکای سینو رقم 1 درامگیر اکا جونی ما اگر پول اکنا پارتیا اکای مثلا رقم 5700 تو زنش که سمون دوباره میسازم اکای اکرام رقمی 6 رقم 4 1300 میریم دالشی اکای سینو جو گیر توش اکای سینو رقم که رقم 1 10 خدمت میریم دالشی اکای سمیر 3 و هاف اختار 200 اکا جونی ما میریم اکای سینو رقم 1 10 رقم میکنیم اکای سینو رقم 1 10 رقم میکنیم موضوع دوام میکنیم خوشا اکا جونی ما اکای سینو رقم 1 رقم اکای فروجون خوشا اکا جونی ما میریم اکا رقم میکنیم روش همین
акаи Рустам Комрон холӣ бигирид тамошо кардем. Мо сабр мекунем мешава. акаи Сино ракета. хушомадед акаҷону ҳама каса хушома шерпаланго зиндаву сарбаланд бошен. гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо аз бин боз омад ба замин. акаи Сино мегири акам як дир акаи Сино ҷавоб така. акаи Сино бинавис акаҷон ягон чия ча. акаи Сино зинда бош акаи матлуҷон шернар бош акаҷони ма бахтно мегирем ҳамин бари галичка менависам шумо мякилиш як ду холӣ аки мегири акаҷони ма акаи Рустам рақам мегири акон рақам як ду холӣ марҳама акои рақамгӣ акои рақамгӣ марҳама рақаму як ду акаи беса ки пулш омада як дира пулш омада акаи матлуҷон бе қарор ҷото вазис ки пули як омада акаи Сино 1500 рубл ма берин бесе акаи Сино эфира пеш кишена каф акаи Сино эфира пеш ки 1500 рақам як да ахид рафтем рақами 6 11 рақами 7 10 рақами 1 20 рақами 2 11 рақами 3 10 рақами 4 21 рақами 5 21 варадуруҳо сесади 4-6 варакар берен далиши 4-5 варакар 300 рубли ку акои варадур кито легенда кито гангстер кито чемпион я рақами медурем шерена рафтем варадуруҳо мерем як ду вара акаи Сино 1800 доша 1200 рубли дигар дума 5 пас мерем 7-6 акаи Акрам шашавиду акаи Акрам эфира пеш ки акаҷони ма акаи Акрам эфира пеш ҳамиҷа акаи Акрамҷон бача эфира пеш кунед я пасам ма табинасен акаи Самиҷон 7 акаи Самиҷон 100 мепартоя мере далши акаи Акрам ту ҳаминҷа ба мерем акаи 4 нишода акаи мерум акаи Акрам ҳамҷа 4-5 ҷура тамом шаш ҳамеду акаи Акрам барад ҳамедура мерем рақами 3 ки мегира акаҷони ма рақами 3 ки то забираш мишелисо шава акаҷони ма ау мегем зарагира ошава 1800 рубл ҳамада бурд борибо ҳамада пешравӣ хонем 1500 рақами 3 мон холимон зарагира ошава 1500 рафтем 5 6 7 1 2 4 5 6 7 1 2 4 5 7 1 2 4 1 2 3 ана кумери кас 1500 ошава рақами 5 12 6 20 рақами 7 30 рақами 1 20 рақами 2 11 рақами 4 11 рақами 7 баси ош акаи Самир як умед нонёд 1500 оши чака гула ба о та кадем кафонхона та кадем мерем ако ҳама каса хушон шепаранго зиндаву сарбаланду хонобод шин пудан ин хона муборак шавад 7 зад мерем рақами як акаҷони ма 5 мисак ҳама акаҷони ма 5 ҷари чавеке мерем хушомадед акаҷоно ҳама каса хушон рафтем рақами 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 акаи Сино хушомад акаи Сино акаи Матло 1700 доша 1600 акаи Акрам 800 акаи Самир 1200 100 минус будӣ акаи Сино 1000 о мерем далши 1 22 рақами 2 22 рақами 3 10 рақами 4 10 рақами 5 21 рақами 6 20 рақами 7 11 вараши шерпаланго бо 300 акаи Акрам эфира пеш ки акаи Акрамҷон эфира пеш мекунем акаи қафонда
Ama akay Firuz rakam خورش میتونه بریم 5 درآمد akay مطلب 1300 akay Firuz جون خورش رقم میتونه پول دوباره اکادمی ما کو akay سمیر akay اکرم 64 جواب میتیم akay اکرم 7 برای چندی و akay اکرم او برای کل تو 6 نوشته او بود شما 6 درآمد بدون حوز بعد دیوار رقم 7 زد بعد دیوار خود حوز 800 داری برای 300 روبل میدروی 7 3 درآمد akay اکرم 7 akay سمیر 600 روبل گاد 64 akay اکرم میدروی برای 300 روبل بریم یک نشون دار رقم درافتیم akay اکرم 200 روبل دیگه بنوشیدن میریم 1800 اوشا akay Firuz efira peşki pul دوباره اکادمی ما akay Firuz pul دوباره رقم خورش میتونه که یک تا سال میکنه که یک نشون دار رقم درافتیم 1800 روبل درگیر اوشا شیپالانگو هر کسا شما ده شیرنا او میگه شیپالانگو گل بارما از زمین عجب گلی نوزنین چیز که وضعیت ها از من بود درماد بازنین 1800 اوش جان شما شیرنا رفتیم او میگه شیپالانگو مید جان گیم که جمعه نه اکای گتلو بریم 1800 اوش را کسی میده شیرنا میکافون مکاجون ما زراگیر اوشا 1800 چیکار bu جوش نشد اکل هونجو حال بر رقم خودش هم میتونه کاجون ما یادم اکل هونجو نجا بیش کاجون ورادا اوکی رفتیم 4 پا اوکی رفتیم رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 22 رقم 5 حوز وارم شکل هم بیشکو چیزای ناقصنگی سه 5 20 رقم 6 20 رقم 7 اگر اگون 30 23 نبرویا 21 رقم 1 10 و درو انا کیا بجانگی داریم برای 900 روبل کو چیگه میشه شیرو اینا گپ بینتون دنیشون دو رقم 3 میریم برای 900 روبل وارا برای 900 روبل جوی جنگ انا وارا جوی جنگ جوی ننگ جوی وارا میدونیم 900 روبلی کو اگه مدام مدور اینا اکا الهام میدرویا اکا فیروز میدرویا 3 و 7 پاس چند دورم 1300 اکا قیمت یا رقم تبدور رقم پر میکنیم اکا الهام میدرویا با فکرم اکا فیروز میدرویا میریم وارا میدونیم 900 روبلی 5 درآمد اکا حکمت 400 روبل دیگر دون اکا میریم رقم 1763 رقمون اوز یک کنه گیره گاب نیست اکای سینو یک کنه میگیری اکای سینو چند میکشی رقم 3 اکای الهونجون 6 پاس اکای الهونجون رقم 3 7 6 خولی اکای سینو یک کنه میگیری یا نه اوکو سینو یک کنه گیری اکای فیروز میتون یک وارا یک از صاحبش خودش درو وردار اکای سینو جون 1200 روبل دیگه دونه یک از صاحبش درو وار 7 6 3 اکای الهون خدامش میگیری اکای فیروز بگی 6 بگی 6 درآمد اکای الهون جون 6 درو وردار اکای الهون جون میکفن دسته پارتیا میریم رقم 7 3 اکای فیروز خدامش میتونه 7 3 7 تموم 7 مون اکای فیروز 100 روبل دیگه دونه ای رقم 3 کی میگیره رقم 3 بیگی شروع 500 شد تمام اکای الهون جون مفت اکای گوشتیم انا کی چند ورکا برای چند کار یک درآمد دو دوباره بود دو نشون رقم 3 خوله رقم 4 میمون 2 4 ورکا دو نشون داد رقم 3 خوله رقم 4 میمون تمام 2 4 ورکا دو نشون داد اکادمی ما میریم دو نشون نباشه زندگی اوشوا 3 خوله اکای سمین 3 بدورم اکای سمین 3 بدورم اکای سمین 3 دوباره بدورم اکا اوه نره رقم 3 میریم ویگوش 5400 روبل میریم اکو همه دا بور بوری و همه دا پشتوی خونیم
5400 یگانسوی برنج 73 یگانسوی میره 73 چانسوی گردم میرسن کسانی گرم نیست بریم 3 4 5 6 7 3 یگانسوی برن اوکی 7 3 یکنیم هزاری برنج ویگوش 5400 یا بار دیگر اکا یک متوجه 5400 مون اکای سینو یک هدر وارد 1000 مون یک هدر وارد توی 100 روبل مون اکای الهام جان 6 هدر وارد 900 پرتوی انا اکای کی بود اکای فیروجو 7 هدر وارد 109 اکای سمیر شیپالان جان 300 پرتوی میرید درشی اوکی تمام 7 3 اسمی اوکی گفته 7 3 4 و 5 چانسی میرفتن 4 و 5 4 و 5 اسمی رفتن انا 7 3 اسمی میره 7 3 اکای فیروز جواب اکای 7 3 اسمی اوکی شینا اکای فیروجو 7 3 اسمی اوکی شیر پالان جواب تی ها نه شبگو اکای فیروز جواب تی اکای سینو خطیش کنه میخواه اکای الهام خطیش کنه میره با فکرم نباشم میکفونیم این را کفون نه میکفونیم وی گو نگفتن وی گروش 5400 رقمی 3 میدونی سر اکای سمیر 10 زیاد نبرویا 10 رقمی 4 10 تو آموختش نگیر کاکا رقمی 5 22 رقمی 6 آرامی را ایران میکنیم 6 12 7 20 1 21 رقمی 2 20 اکو رقمی 5 اوش شواکه یک مطلوب هزار در رقمی 4 4400 داخل اوش شواکه انا کی میرم اکادون اکای هوجو هوز میرسم اکادون رقم خوله بشه رقمتون اکای فیروجو میش اکای سمیر رقمات پافترای سه پافتو ها اکادون رقم میتونی اکادون ما میرسم هوز رقم خوله اکای هوجو اکای فیروجو میریم اوش شواکه میرم هزار داخل زینده و سربلند و خنابو بشیم رفتیم رقمی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 یک دو پافتور تمام اکای مطلب 400 شیشه پا 4400 بو میشه 4800 4700 رو اکای مطلب اکای اکراجون حاضر او نمبر 200 داشتی اکای سمیجون 500 رکتا اکای سینو 100 رکتا میریم کوپلوی اما کوبیا میریم شما اکای فیروز داداش ما 100 دور شینا میریم همه برد ماری و پیش داری اکای سمیجون پافتا میگه رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 بو 22 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 خاکی خنک اکاجون ما بو وارا شد بو وارا شد اکای سمیختا 100 روبل میمونا بو وارا 300 روبل رها وارا 22 وارا 300 روبل 1 2 وارا کای رقمی دو میریم 4 6 جوش دادرم وقت میریم 3 و 7 پاس کارت میریم خای 5 جوش دم درویا 3 و 7 تمام نه 3 و 7 پاس وارا اکای نویابر وارا یا پاس اکاجون ما اکای سمیجون پاس یا وارا شدن اکای مطلب 5 درو واری 4400 میریم اکای اکرام شیپالان 400 میریم گاب نیست گاب نیست اکای فریجون شیدان گاب نیست اکاجون رقمی 3 و 7 اکای هاز نگیر اکو تو 3 رقم پاس چند خوره 7 خوره اکای الهوجون بتون شیدان اکای مطلب 3 ایخیدر اکای مطلب 4100 میمونا اکای الهوجون 7 همه تو 200 رو میپرفه با 1000 دوم نگه کدیم ما اکای سینو شیپالان داداش من 900 رو رقم یک دو دوباره ویگش 1800 رو هم کسا شماره
акаи ҳоҷо ба дусай фард тамом гап беда камер дарчи акаи фирӯҷон гап беда каҷони ма ҳоз мерсид рақам холӣ мешиди бозӣ мекарди каҷони ма ма ошақ гап бед каҷон сад бадарс ма сад мемона берем ҳамада бур болӣ 4-5 окей дай гапиша акаи сино 900 рубл дадаст ма дори яки дида бара каҷон вигиш 1800 рақамот ҳар дуз бо бара кард рақамот ҳар дуз бара кард каҷони ма 900 дори шерпалан вигиш 1800 рубл дарагира ош шамагем мерем 4-5 окей дутай 5 ки буд 6-3 окей будаем 6-3 окей 4-5 окей мерем хай дарагира ош 1800 рақами 2 тамом 3-6 окей шуд рақами 2 20 рақами 3 20 рақами 4 11 рақами 5 10 рақами 6 22 7 20 1 21 6 ош шавака 500 рақами 3 рафт аун меге мерем далиши ҳамада бурд боли акай самиҷон 100 дори беяк холбарум такалини ма мерем 3-7 дар бози прасой пафторад ҳамада варҷобара ҷои худ ҳамада бози прасой ҷои худаш мерем далиши мерем акоз рақамо холӣ мешаванд меҷангем тамом акай ҳоҷо тугра каҷони ма рақам холиш акай ҳоҷо рақам намеги шенак мерем зиндаву сарбаланд бошад акаҷоно ҳамада бурд болӣ ва ҳамада пешравӣ хонем рафтем рақами 7 1 2 3 4 5 6 7 1 2 габез акакам мерем зинда бошад акаҷоно ҳама касак шуане акай сино рақами яки дим 900 доши шерпаланҷо 700 рубли дигар акай самир минус хай 100 мешавад акаҷони ма акай акрам 400 ҷамъи 1300 1700 1500 рубли мемонад правильно акай матлуб 4600 мешавад 4500 рубли мемонад правильно мен далши тамом акай 300 ракет акай матоҷо бинавис 1500 рубли дигар бошинда бинавис ҳоз мегзара акай рақами 7 11 рақами 1 20 рақами 2 22 рақами 3 10 рақами 4 12 рақами 5 20 рақами 6 20 рақами 2 рақами 3 мерем акай самиҷон пафтори шенар дира ош шаваген шерпараго ҳама касак шуанем акай самиҷон пафтор акай самиҷон нар хоми шери нар гул баромад аз замин аҷаб гули нозанин дихки вазато аз бин боз омад ба замин акай самиҷон пафтор акай самиҷон мерем ҳама касак шуд ҳама акай самиҷон 100 минуси ракета кадан атам бигирем ду ош акай сино 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 берем далши акай матлуб 1400 акай акрам шерпалан 1300 акай самир шерпаланҷо минуси 300 акай сино 700 доша 1100 берем далши ку акай ото пеша партиями тамом акай самиҷон акай мерем акай матлуб пеша партиями 3000 гуфтам акай матлуб 3000 бирафт акай оши 4400 мондагар мерем рақами 3 акай самирҷон 22 рақами 4 акай акрамҷон 11 рақами 5 акай гатлон 30 рақами 6 21 рақами 7 20 рақами 1 шеридар 10 рақами 2 хоки хунук рақами 5 ош акай рақами 6 рафтем ҳама касак шон шерпаланго зиндаву сарбаланду хонобошин ту дар ин хона муборак шавад лабугариҷа бугади лабугариҷо бигир зинда бошад акаҷоно ҳама касак шомадем ау мегирем шерпаланго ту дар ин хона муборак шавад лабугариҷа бугади лабугади рақами акай акрамҷон акай самиҷон пафтори шенар 3 5 ошак рақами 6 рафтем зинда боша 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 мерем ана акай матлуб 1900
акай Акрам 1100, акай Самиҷон 500 каҷони ма, акай Сино 900 рубли дигар ака. рафтем дальше. Ау мегем рақами 6 20. акай Самир 600 парта 400 рубли дигар шон ака. мерем. рақами 7 11, рақами 1 21, рақами 2 10, рақами 3 11, рақами 4 23, рақами 5 хоки кун этринка хоки кун оша рақами 5 мегем мерем дальше рақами 6. ау мегем акаҷоно оша рақами 5 мегем рақами 6. гила дао та кадем кафон аса кадем зинда бошен рафтем. гула сабзуру ханзебо бодо сабза баноз миёя маҳраби ноз миёя. акай Илҳомҷон омад акаҷони ман 2 сум даги 1800 рака. ҳамин ягон кас рақамо я рақамша пас намекунад акай Илҳом те қатимон бозӣ кунад шерина. ягон кас рақамо я рақамша пас намекунад акай Илҳом те қатимон бозӣ кунад. мерем дальше. акай матло 2300 рубли то 2400 мемонад. акай Акрам 900 мемонад. акай Самир 200 мемонад. акай Сино 700 мемонад. акай Самиҷон ягон рақамша пас намекунӣ накунӣ мерем дальше. рақами 6 12, рақами 7 20, рақами 1 21, рақами 2 20, рақами 3 11, рақами 4 21, рақами 5 хоки кунӣ. варадуро марҳамат рақами 1 рақами 4 варака 300. мерем рақами 2 акои ма бара медурем 300 рубли шероинар мерафтем. тамом акай Илҳомҷон холиш айхед 5 дуромад. мерем холиш айхед акаҷони ма 3 дуромад 6 дуромад. мерем акай Самир шерпаран 100 мепартои акаҷони ма. акай матло 2100, акай Акрамҷон 600, рақами 72 акай Сино дура мегири. акай Сино 72 акай Сино дура мегири. акай Илҳомҷон 72 хола кадошо бутун акаҷони ма 7 бутун акай Илҳомҷон 7 акай матло гирифтай 2 холи бошад акай Илҳом метум шад. акай матло 1800 мемонад 2 холи бошад акай Илҳом метум шад. 2 холи бошад агар мерем. акай Сино эфира пеш ки мегири акаҷони ма дура. ау мегем шерпаранго ҳамада бурд боригу ҳамада пешравӣ диги та ҳамин 2 холи бошад акай Илҳомҷон ахир мегири бозӣ ки акаҷони ма ку акай ҷомат ага мерем зарагира оша 1800 хушомада акаҷони ма ҳама каса хушомада шерина. я мо акай эфирша пеш мегу гуфтагай ки акай Сино дуравар акай Илҳомҷон ҳама дума шерина барои ку акай гуфтагай ки пули ман бураса залбош дровардан меги акай Сино рақами 2 дуровардем вигиш 1800 рафтем. 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 зарагира оша акай матло 5800 мон. акай Акрам рақама дуровари 600 мон. акай Самир 100 минуси акай Сино 700 доши шерпаранҷон мемонад 400 рубли дигар рақами 2 дуромад. ҳамада бурд бори пешравӣ 1800 оша. рақами 2 22, рақами 3 11, рақами 4 22, рақами 5 10, рақами 6 20, рақами 7 20, рақами 1 21. варадуро дуровараги акай Сино варадуро марҳамат 2 4 варака рақами 3 мерем. акай Сино эфира пеш кун. ам акай Илҳомҷон куя пул кине барои шерпалангов мерем. 5 акай матло 1800 доши 900 рубли дигар мерем. 1 7 6 3 одамои пас бегон пас мекунем. 6 пас 7 холияй 6 7 бафкиру холияй 3 акай Самирҷон куя сар то мехира чал мекунем шашабиги. акай Илҳомҷон 6 900 дигар акаҷони ма дасти ма мерем.
акаи самир 200 мемона 307 мерем. ако 173 173 акаи сино як даваре 900 рубла намедурури. акаи сино як та намедур як пас 173 холӣ монд. ду одам дурома тамом. ду одам дурома тамом бигри 3200 шуд. ан ака рақами чанд нишонд? ду нишонд, рақами 4 мерем. се пас тамом. одамои бе ай майдон ҳеҷ канесай. одамои бе ай майдон. چون 3200 بگیر شد. تو زدگی رفتن او شما از زدگی یا مو شد. 4 و 5 یاسمی رفتن. اکو 173 خولیا 173 دواره 900 خولیا. آدمای بریم باشن مرحمت نباشن کارتر بکشن این اکادمی ما رفتیم. یگام کنسرت اکادمی ما 3 نشون ای 2 نشون داد 3 خولیا رقم 4 میشه. 4 5 6 درآمد 2 بس کمی خیالش سوال شد 4 5 6 2 4 5 6 2 بریم 1 2 3 4 5 6 7 8 9 اکای الهونجان 900 دور دست ما اکای مطلوب 900 دوری اکای اکرام 600 دور ابشی اکای سمیر 200 دوری اکای سیدا 400 دوری زدگیر آشا 3 و 200 اکمی 4 میکشون چور 12 رقم 5 11 رقم 6 10 رقم 2 دو osh çavaka 21 akay sino osh çav 3200 رقم 2 میریم او میگه شل پرانگو سه برای 2 تا 21 گیرید میریم دالش همه دا بود بوری بود پیشتری خونه میریم osh akram میگه انا akay sino 200 akay akram ای همینجا آسما 200 داریم میریم دالش بازی را دوام بدیم همه کسا خوشحال رفتیم akay الهونجان 900 akram داریم در خودش رقم خیلی تبادلی پرافت بود میریم دالشی او میگه شل پلنگو رفتیم ای بچود بی اکای سینو شل پلنگ 3400 ماشینا اکای سمیر اود اونا اکای اکرام 400 اکای مطلوب 800 رو میگه میریم دالشی رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 20 برای درو مرحمت 100 روبلی 4 نشون داد رقم 5 رفتیم برای 200 روبلا میریم 2 پولش میرسن به درویا اکای سینو 3200 ش میمونه بریم تمام اکای الهونجان خودش اخیر 5 اکای مطلب پالومه به درویا 600 ش میمونه اکای اکرام جان درون تا اکای اکرام 3 و 5 جواب میتیم کدام اینا داد اکای الهام میتوشه اکای اکرام جواب تا کجا ما 2 درآمد 5 درآمد 3 و 5 اکای سامیر 6 درآمد اکای اکرام 200 درآمد دیگه دونا رقمی 3 اکای سامیر جان بدون شینا 3 اکای سامیر جواب بتن شینا نداره اکای الهام میتوشه اگر نداره رقمی 4 نشون داد رقم 5 میریم پس اکای الهام جان رقمی 3 اکای شینا دواره 200 روبلا میریم همه دا بور بوری و همه دا پیشروی فهمونیم 1200 آش جان تا کس میده شدن گل بالا از زمین تا اکای هاجان 3 اکتر عجب گلی نازنین دیک و زتا و ازینای بود دارم بر زمین آباد باشن اکادمی و همه کسا شای شیر پرلندو و او میگیم بریم 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 3 4 اکای الهونجان 900 شی اکادمی 700 روبل دیگه اونا زندگی را آش 1200 رفتیم رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 اکای محمد جان علیک سلام شما 7 22 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4
11 اکای سمیر اوشا من دالشی 7 گرفتش با گرفتنش شدی اکای محمد شما یکا 7 اوشا مگه من دالشی اکای یک او مگه شیطان اوش جون شاکا مگه با بسری گرفت میره همه بود بوده همه پشتوی خوبه 5 4 گابز اکای اکرام دسادورام من دالشی اول اکرام شاید بعد اکرام الهام نواد خط اکرام محمد جون اکرام الهام یک ساعت درجه فقط اکرام وارد درموده است یگان بگو اکرام بازی کنه بزنم میرین این اکرام راول چطور فقط وارد درست است اکرام سینو 3000 اکرام سمیر شیپاران 1000 او اکرام او اکرام مطلب 500 روبل دیگر میرین دالشی اکرام 1 20 اکرام 2 11 اکرام 3 11 اکرام 4 ترینکار اکرام 5 11 اکرام 6 20 اکرام 7 22 رقمی 3 او رقمی 4 او شای اکرام 5 بیتا 5 بیتا چه بیتا میره مرکجانه ما اوش شوا زینده باشین رقمی 4 او شای میره و رقمی 5 شدن همه کسان شای شیطانگو زینده و سربلند و خونه باشین توی در این خونه مبارک شدن و بگری جایی بگو بگردید و اون مگه میره مرکجانه ما رفتیم اکرام 5 شاف یک دو سه 4 5 شاف دو سه 4 5 شاف یک دو سه 4 من دالشی اکرام سینو شیپاران 2800 اکرام سمیر شیپاران 800 اکرام 400 اکرام مطلوب شیپاران 400 اونکا برین دالشی اوشا اکرام 5 کدام میذاره 5 20 رقمی 6 6 12 رقمی 7 7 22 رقمی 1 1 20 رقمی 2 2 11 رقمی 3 3 20 رقمی 4 4 20 7 اوشا رقمی 1 رقمی او مگه 7 و 22 شما رقمی ما شما دادن شیطانگو همه دا بود بوری و همه دا پشتایی خونه او مگه میره شیطان گل تریزا مگه تریزا کس همه با سنا خوش به جوش بلده این نه کنی شیطان میره دارشی بارشی میرشی 7 اوشا 7 کی بود 7 او مگه 7 او مگه اکای سمیر او مگه میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 میریم اکای سینو شیپاران 2600 اکای سمیر 1200 اکای اکرام 200 اکای مطلوب 300 میریم دالشی رقمی 1 21 رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 31 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 20 رقم یا رقم یا رقم تا پاس کنم اکای هم بوزی کنه شده میرین 14 رقم 5 همه اکای هم خطون بوزی کنه شده یگام کسی رقمش پاس نمیکنم میرین 14 بریم رقم 5 او میگه شیطانگو همه کسی شوی شیطان اکای اکرام اوشا میگین میرین داشتی لایک میذارین شیطانگو ایو میگین سب لبی جو یارکی سب لبی جو سب لبی جو یارکی سب لبی جو میریم اکادیونه ما همه کسی شوده میگین میریم دالشی دولشی میشی رفتیم اکای سینو 2400 اکای سمیر 1000 او اکای اکرام 600 اکای مطلوب 200 میریم دالشی رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 31 رقمی 4 20 رقمی 3 اوشا رقمی 4 رقمی اکای انا الهام همجا اکای الهام جون 3 اوشا اکای الهام جون همجا اکای جون ما میره اوشا اکای 3 اکای الهام همجا اکای جون میره شیطانگو همه دا بود بوری و همه دا پشتایی خونی اکای الهام جون رقمی 3 احتاج شده این دو روز رقمی 3 احتاج شده اکای جون 3 احتاج بولی اکای جون ما خیلی اشتباه کردید داد رو واسه 3 احتاج اکای رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 دو رقمی 3 اکای میره دالشی اکای مطلوب شیطانگو منو 100 روبل دیگر اکای اکرام 400 روبل دیگر اکای سمیر انا 1500 روبل دیگر اکای سینو 2200 روبل دیگر اکای الهام رقمی 3 شیطان انا 700 600 روبل اکاونت اونا
بریم دارش او مگه می دارشی زنده و شکل هونجه ما رقمی 4 31 درجه اومد رقم 5 10 اومد رقم 6 21 اومد رقم 7 21 رقم 1 21 رقم 2 22 رقم 3 پاکی کنه 4 آشوالتر رقم 5 رقم گولت هم دورو خنده بابا و دو سبزه بناز میاد محرم ناز میاد بریم مکدون ما رقم 4 آشوال بگیم رقم 5 رقم شد پرانگو گلت گلیت ریزن هست ریزن پس همون ناز کنه خوش میجا شد بریزن او مگه میره مکدون آباد باشه مکدون ما میره دارشی 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 اتمن دارشی آکای هون 600 بیرون 500 آکای سینو 2000 او آکای سمیر 1400 آکای اکرم 4800 آکای متو او بره دارشی رقم 5 21 رقم 6 21 رقم 7 12 رقم 1 10 رقم 2 22 رقم 3 10 رقم 4 10 رقم 2 اوشن رقم 3 بریم یک کارت یک کارت کارت o da pečkaj vajamının qarşıma boy karakter minna alxıyor. Boy kayamını da peşi ana kimeri. Rakam bir dizal mere var. Rakam ise 5 hafta tamam. 5 hafta boşa mere var. Dedim az zinde و سربلند خانواده باشین. همه دا بود گوری با همه دا پیشایی کنید. و او مگه شیطانگو زنده و سربلند خانواده باشین. همه کسا خشان دیدیم با. او مگه میره دارشان کارتان و از زمین تاش کنه که 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 بریم. آکای گمانتوجه باکی تا میکنه آکای اکرم 806 800 بیلگات آکای سمیر 1200 1300 بیلگات توید آکای سینو 2400 آکای الهامجو من 400 آکای الهامجو آکای امرو آکای هیگاتوجو مینوسی 100 رفتین دارشید خون در بیشتر گازم اما که بیتناش کنه از این چای بابا تو کانت همولو میشه رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 21 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 6 21 دیگه چه اوشا رقم 7 بریم او میگه شیطانگو ها مثلا شما دین اما که جام میتونه نواد اسم پرا بریم مکدون ما زنده و سربلند باشه رقم 6 اوشا میگه رقم 7 بریم همه کسا شما شیطانگو گل با من از زمین عجب گل نازنین بیت که آدم از بینت بودن با زمین زنده و سربلند خانه آبا باشه مکدون ما همه کسا شما دین 6 زد رقم رقمی 7 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 برین دارش آکای هون شیپان 300 روبل آکای سینو شیپان 10200 روبل آکای سمی شیپان 1200 روبل آکای اکرام شیپان 1000 او آکای حکمتلو 400 روبل گلما 600 پاند دین خود میره واکا برین دارش رقمی 7 10 رقمی 1 23 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 10 رقم 4 20 رقم 5 11 رقمی 6 پاکی خنک رقم 1 او شاکر رقمی درافین او مگه شیطانگو همه دا بود دوریم و همه دا پیشتایی خونیم زنده و سربلند و خانواده باشین میرین دارش بالش میش شما نکنیم ما او مگه گلت ریزا کس کنم ما باز کنم خوش میگوشم بریزا آباد و سربلند باشن کنیم ما رفتیم دارشید رقمی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 یعنی دارش آکای هون شیپان 200 آکای سینو 2600 آکای سمیر 1100 آکای اکرم 800 آکای گمانتوجون 300 روبل گرم اکرم برین دارشید رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 ترینکا رقمی 5 12 رقمی 6
22 رقمی 7 ترینکا رقمی 1 20 نک رقمی 14 4 با 3 تا عباسی کرمی او میگن تیار که در میان شنایده که رقمی 7 میرین دالش اوشا رقمی 4 میگن همه دا بورد بوری و همه دا پیشتایی فهمونیم او میگن شیطالانگو میرین دالشی بولش کنیش او بود بوشن اکادمی با شما دا همه کسا همه دا بوری و همه دا پیشتایی فهمونیم او میگن میرین دل بر ما از زمین عجب گلی نوزمین بیت فرزت ها و بینه باز برماد با زمین با بود باشین 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 میرین دالش اکای الهام ما 100 روبلش میمونه اکای سینو 2400 اکای سمیر 1000 اکای اکرام شیپان 1200 800 اکای مطلوب 200 روبل گرم اکا میرین دالش رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 21 رقمی 1 12 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 20 اکای سمیجا خود اکادمی ما 1100 روبل 1000 او ایگال فقط هست میره درش 1200 1100 1000 او میره چند زد 6 زد رقمی 7 میلیون شاش اوش آمگی میریم خود دافو خاکار بینا بود باید بابا خفو کرم اکا 1100 روز داشت خود نرفت نخده ترینکه رقمی 4 زد و خیتو با 10 بودی اکای نابو جون تو 10 بودی رقمی 4 3 تا کرول بود اکا جونی ما میرین دارشی 1000 دو اکا ما کورا میرین دارشی رقمی 3 تا 7 بود 3 تا کرول بود اکا جونی ما رقمی 3 4 کرول 3 کرول میون توشکال میریم همه کسا شون کورا اگه خاطری نشه انشالله اکای ماتوجون 100 روبل اکای اکرام 1200 1600 اکای سمیجون 900 اکای سینو 2200 اکای هونجو او میرین دالشی رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 31 رقمی 5 20 رقمی 6 خود رقمی 14 رقمی 5 میریم او میگه میرین دالش اکادمی ما اوشان رقمی 4 میگه اکای هونجو پاکتا کنیم اکای هون باز یک خود دیگه برام پاکا بخدا 12 خود بولا بونازی اکای هونجو به یک خود دیگه برام چه شد 14 میرم رقمی 5 اوشا اکای میگه ها دا بور بوری و همه دا پیشنهاد کنیم اکو لایک نمیده شیپارانگو لایک نمیده میریم دالشی او بود باشه اکادمی شما اکو صبر میکنه خمو اکو را تنگی مرحمت میکنه اکو خوشا بود میکنه 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 بریم اکای هونجون شپان او اکای سینو شپان 2000 او اکای سمیر 800 اکای اکرم 2000 اکای مطلوب او رفتیم دالش رقم 5 گرمش 22 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 12 رقم 3 21 رقم 4 20 رقم 5 اوشا من دالش اکای هونجو ما شما رقم 21 گوال 22 زده شدیم شما رقم 1000 ما اومد بودی کردیم دفعه دکا رقم 5 زده رقم 6 اکا رقمگی باشه مرحمت 5 اوشا اکا اکای صلاحیدین همه جا بدار بیا اکای نهار که دوزی ادامه بریم نمیتونم خیلی اکا رقمگی بریم ای مردم رقم 3 مون خولی بریم بریم اکای صلاحیدین رقم 3 میگیر اکا جونی ما اکای هونجو ما شما اکا جون 1000 ما اومد بودی کردیم دفعه دکا ابو بشه کردیم میریم اکادمی ما کی باشه شیطانانگو رقمی 3 رقم میگه آدمای بین ای مردم میریم او میگه اکای مطلب 500 روبل اکای اکرم 1800 روبل اکای سمیر شیپان 700 روبل سه گیرش تمام اکای صلاحیدین سایخه دکه تمکین
акаи сино 2800 рубл, акаи илҳомҷон хушон, акаи салоҳиддин рақами се ракета. акаи салоҳиддин рақами се ракета мекунем. Мери дарши. акаи салоҳиддинҷон ракета шеда. хушомадан ҳама каса. ободу сарбаланд бошен шерпалангу. акаи салоҳиддинҷон мепартоем мерем далши. ҳама каса хушомадан акаҷонои ма. гил баромад аз замин. о акаи холиқ хушомад акаҷони ма. акаи салоҳиддин 250 гашт. акаи холиқҷон хушомад ҷодорӣ. акаи холиқ як минута боз бесо холимаша боз мекунем. рақами 6 акаи салоҳиддин омадак 6 20. рақами 7 7 21. рақами 1 акаи холиҷон месавеша рақами 1 12. рақами 2 11. рақами 3 10. рақами 4 22. рақами 5 рақами 4 ошма рақами 5 дастем. ҳама каса хушои шерпалангу зиндаву сарбаланд бошен шерина. ау мегем мерем гул баромад аз замин. аҷаб гули нозанин зидки вазатҳо аз минай боз баромад бар замин. хушомадан акаҷонои ман ҳама каса. берем акол лайк комментари шерпалангу ҳама дар бурд вори ҳама дар пешнавӣ. ау мегем шерпалангу рафтем дарши. ҳама акаҷон гармез. 4 ош шамаге меман рақами 5. 5 6 7 1 2 3 4. 5 6 7 1 2 3 4. 5 6 7 1 2 3 4. بریم. акаи салоҳиддин омешон акаи сино 1800 1600. акаи самир шерпаланҷон 600. акаи акрам 2200. акаи мато 400 мегам ака. بریم. 20. рафтем. рақами 6 10. рақами 7 21. 1 21. рақами 2 20. рақами 3 22. 4 20. рақами 3 оша акаи рақами 4 рафтем. ау мегем шерпалангу ҳама да бурд вори бо ҳама да пешравӣ конем. гул баромад аз замин аҷаб гули нозанин се киза мерем рақами 4. ҳама каса хушомад оша акаи салоҳиддин мегем шерпалангу зиндаву сарбаланду хунавор бошем. ту дар ин хона муборак шавад. ау мегем мерем акаҷоно ҳама каса хушомадем. 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3. мерем дарш акаи салоҳиддин шерпаланҷон 500 рубл мемонад. акаи сино 1400. акаи самир 500. акаи акрам 2000 од мемонад. акаи матло 300 рубли дигар мекард. мерем дарши болиши мениши. рақами 4 4 20. рақами 5 5 20. рақами 6 6 21. рақами 7 7 22. рақами 1 1 10. рақами 2 21. рақами 3 бошад коима 32. оши чо ака рақами 3 берем дарши. акаи салоҳиддин рақам буғуз будааст. на рақам буғуз будааст. берем дарши. ман качтан шинай се зал мерем рақами 4. хушомад акаҷони ма
همادا برد بوری همادا پیری کردن چای کارت یا وارد میکنن بده زنده باشه شیطانو همادا برد بوری بود پیش چای کنیم او میگیم بریم جون ما گل بارم از زمین رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 می داشتیم اکای صلاحیدین شیطان ناتا 400 اتویز هزار او دیگر اکای سینو 1200 رو دیگر اکای سمی 400 1800 اکای اکرام اکای مطلوب 200 می داشتیم 20 22 5 رقم 6 20 رقم 7 20 یک 10 رقم 2 21 رقم 3 22 برای درو مرحمه شیپالانگو 300 روبلی زوینوش میره دارشید میره مکوی ما 300 روبلی رفتیم سویبو رقمو یک دقیقه اکای سینو مدرا پولش میرسا اکای سینو یک دقیقه مدرو 600 روبلی میمونه میره دارشید رقمی 7 6 4 6 4 بافکا اکای اکرام مدرو میریم اکای اکرام جواب میتیم بریم اکوی فیلا پیش میکنیم شروع نه بالله يفرشوا خفاي مش نفهمها اكاي سمير جواب تنشر بانجو اكاي سمير اكرام چور شش دو 1200 اكرام افیت پیش شینار اکرام 1200 دو شینار من دلشی اکای سمیر هفت همگی اکای سمیر میریم او میگه شیطانگو همادا برد بوری بود پیشایی کنه زنده باشه شیطانگو همادا برد بوری اکا هفت کی میگه رقم هفت دوباره 300 روبلا اکای سینو افیرا پیش میکنین شیرنا اکای سینو افیرا پیش میکنین نه اکای نیستون اکای سینو افیرا پیش بریم تا اکرام 1200 اونا 1200 اونا بریم از بویا بوگا میتونم او 1200 رقمی هفت دوباره 300 روبلا کی میگه شیطانگو هفت دوباره 300 روبلا بریم اکادونه وقت باشه نباشه 5 شما رقم 6 رفتیم 6 1 2 3 4 5 6 1 2 3 4 6 1 2 3 4 5 1 2 3 اکای فولی نمود کارتا روی که من میرسه کار یا سوال گفته نگیته وقت کشم افیرا پیش کنید 1500 اوشا اکای همین افیرا پیش کن کار رقم 6 11 کارتا کش اکای همین افیرا پیش کن رقم 1 22 رقم 2 23 رقم 3 20 رقم 4 20 رقم 5 خاکی کنه اصلی کارتو 7 30 دار رقم 2 زد میرم رقم 3 اکای سینو اوشا 1500 روبل میرم اکو ها کسا شون شیپالانگو زنده و سربلند باشه شده ویلا دا او تا کدوم کفون از ساکه 2 زد رفتم رقم 3 او منی اوشا اکای سمیجون چه طرفی کفون میشه من حیرون 2 زد میرم رقم 3 او بود شک کدوم ویلا دا او تا کدوم کفون از ساکه او بود باشه کدوم ها کسا شون رفتیم رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 می دارشی اکای صلاحیدین 100 روبل اونا اکای سینو 1500 1100 روبل دیگر اونا که اکای سمیر 200 تو 300 روبل نمونا اکای اکرام 1000 او نمونا اکای مطلوب 100 روبل دیگر اونا که بریم همه کسا شما شیپالانگو کارتا زدو که 20 4 22 5 11 رقم 6 12 رقم 7 13 رقم 1 20 رقم 2
20 رقمی 7 او شاکر تمیم می داشت رقم 1 ها کسا شون شیطانگو زنده و سربلند باشه شده گل برما از زمین عجب گل نازنین دید که وزد ها از بین باز درمد بر زمین شما در اکادیونه ما او مگه شیطانگو همه دا برد بوری و همه دا پیشتری خونه گل تریزه کس همون ناس کنه خوش میگه شما بوده بریم اکادیونه ما لایک رو زیر کده و لایک رو فراموش نمیتونیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 من داشتیم آن اکای صلاح‌الدین 800 روبل اکای سینو 1700 روبل اکای سمیر 300 800 روبل اکای اکرم 800 روبل اکای مطلب او من داشتیم رقم 1 11 رقم 2 20 رقم 3 12 رقم 4 21 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 میره بانادروها شیرپلنگو 300 پرید بارا بدونیم 300 روبلی سویبو رقم رو رفتیم تا میریم اکوی ما 4 نشون داد رقم 5 میریم یک درام بدرونیم اکای پولش میرسن اکای سینو 1700 و 1100 میریم دالشی رقم 7 6 3 سویبوش اکای اکرم 500 روبل دیگر دون اکا میریم دالشی 7 3 اکای صلاح‌الدین 3 ورد رو وردای اکای صلاح‌الدین 500 روبل جمعه کو 7 تا کیمه گیر اکای سمیر همجه اکای سمیر رقمی 7 او مگه شیرپلنگو هر کمورو یا تا از اونش برخدار بود توتانه دوستان رو دونتیم اکادیون رقمی 7 اکای خولی قطعه 7 گرد دموز اکای سمیر دنویسه دخمه اکای خولی بریم همه دا برد بوری و همه دا پشتوی خواهنه زنده باشه شیرپلنگو گل برما از زمین عجب گلکی نازنین دید که وزد ها از من باز ما بزمین اکای سمیر خیش گیرید اکای نویا بود دکم ایفید خفای که تا پیش شده میریم 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 گیریتش اکای سمیر شیرپلنگ 500 روبل دیگر اکای خلجان گیرید فایدش 1800 دیگه او شاشرونه میریم همه دا برد بوری و همه دا پیشنهایی خواهونه میریم دالشی بولشی میشی زنده و سربلند باشین شیرپلنگو رفتیم 4 5 کش رقم 5 11 رقم 6 رقم 6 10 رقم 7 20 رقم 1 12 رقم 2 20 دو توز پاریدن رقم 3 10 رقم 4 اوش چواکا 22 برین دالشی 4 و 5 دست اگه باید 500 روبل اوش شما میگیم او 500 اکا یک مطمئن رفت افتماتی 1300 اکا داخلش بریم اکادیونو همه کسان شون شیرپلنگو زنده و سربلند خونه باشین توی در این خونه مبارک شما او میگه میریم زنده و سربلند باشین اکادیونو گل تریزه کس تایمون نوست کنن خوشکار میجاشون بریزن او میگیم سب لبی جو یارکی سب لبی جو یارکی سب لبی جو اکای صلاح‌الدین 400 اکای سینو 900 اکای سمیر 400 اکای اکرم 500 و 1800 میمونه 1600 روبل دیگر اکای مطلوب شیرپلنگ 400 روبل دیگر پراوینا بره دالشی رقم 5 اوش شوات دام 11 آنها رقم 6 21 رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 11 رقم 4 پاکی کنه 6 اوش ما چند گوشی 1600 روبل اکرم 500 دوشی جمعی 300 1300 1800 باشه در رقم میدونم 1600 روبل اینا با کارتا زد میره دالشی 16 رقم 7 میره شما اومده شیرپلنگو زنده و سربلند خونه باشین توی در این خونه مبارک شما لبو گدی لو رقمی 6 زده میریم اکا رقمی 7
لب گردی جام گردی لب گردی لو انا کنیم رقمی هاف یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه پنج ای جام گردی لب گردی جام گردی لب گردی جام گردی لب گردی جام گردی لو اکای صلاح‌الدین جام گردی لب گردی 300 اکای سینو اکاجون 700 اکای سمی شیپران 300 اکای اکرم 2000 اکای ماتو 300 میره دالشی رقمی هفت 20 رقمی یک 20 رقمی دو 20 رقمی سه 21 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 12 رقمی 15 رقمی 6 رقمی او میگه شوی پالانگو هر کی ما رو یا کار از اون برخوردار بود رقمی 5 که زد از رقمی 6 میریم دال شرکت ما شاده شیرون همه کسا لایک رو زیر میکنین شوی پالانگو لایک رو زیر کردن لایک رو فراموش نمیکنین یو میگیم میریم دالش همه کسا شای شیرون آباد سربلند خانه آباد و شیر رفتیم شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار شش هفت یک دو سه چهار پنج شش زنده باشه میره دلچی اکای صلاح‌الدین 300 دوش اکای 200 میگه اکای سینو شیپران 500 دیگه اکای سمیر 200 میگه اکای اکرم 1800 رو دیگه اکای دیگه تو 800 رو میگه 300 دوش کارت زد رقمی 6 رقمی 6 سه چی جلسه بود داشت رقمی 6 میزنم یک بار میذاره 12 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 هر 5 جواب بولگا تبریم میکنیم 22 اوشان رقمی 5 میره در رقمی 6 او میگه شوی پرنگو هر کی ما رو یا که از آن برخوردار بود اوشان رقمی 5 میگیم خوب دلی تیرزن میگیم نرسید شاعر نیستم استاد شعرم شاعر نیستم استاد شعرم دولینگا در هوا جانانم میره کارتا سه تقسیم کنیش یا اکای صلاح‌الدین دو برداری نگو سه تقسیم کنی کارتا که نزد تقسیم کنی نمیگذاری ها زدن و میخورد تا وقت کارتا تو نزدن و بغلات خیلی و یشتان شبه یشتان شبه اکا 10 تقسیم بود 10 تقسیم کنی کارتا ما داره بیاد کنم بعد خواهر ندارم اکای صلاح‌الدین 100 رو بوده اونا اکای سینو 500 دوشی شیپران 300 رو بوده اونا اکای سمیر 100 رو بوده اونا اکای اکرم 1600 اکای مطلوب 800 داشته 1300 روبل دیگه دارم اینجا بریم چیکار پای رقمی 6 بسیار باش دقیق جای که اکرم رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 بسیار رقمی 3 بسیار رقمی 4 20 رقمی 5 20 پرید وارد 200 روبلی وارد 200 روبلا دوستان عزیز رو گم نکنید میریم یک همه دروریم یک دور اومد 5 دور اومد میریم اکای انا صلاح‌الدین میگفت اکای سینو رقم 1 300 دوشی 100 روبل دیگه اکای مطلوب 1300 دوشی 1100 روبل دیگه اکای اکرم 4 دور وارد باشه اکای من میمونه 1600 و 1400 روبل دیگه رقمی هم اکای سمیر جان من اکای سمیر ما 100 روبل دیگه پارتیا بعد بریم اون میگه شیر پلنگو زراگیر اوشا چانشون دو شش چون در هفت میریم 1200 اوشا کجانو گلت سبز و رخت زیبا باد و سبزه بناز میاره محرم ناز میاره اون پاک کیا اکای خولی جون کیا اکای خولی میرین دانشی اکای خولی کیا کجانی ما میرین دانشی بولشی میشی کجان ما اکور من بدونم که یکم اونجا نمیگذارم 24 ساعت از روی فیلمم 24 ساعت بازی هم نکنم بدونم چخ خدا هم میگن شداد میکنم که خولی شود
من نوخی دست صد رو اکا باور نکن برین دلشی اکای مطلب 1109 انا اکای اکرم 1409 میریم اکای سینو صد نه پارتویا اکای سمیر صد پارتویا میریم دلشی زرگیر او شواکا جون ما 1200 روبل من همه آدمای دا کی میدوست نمیدونم و کی یک دو بار پاداش کردم میگیرن دروغ میگن پارتوی خاکو گاب صاحب شمی و که خلی صد میگه ما تمام برای میرن این آدم از 100 روبل باور میبره صد که میگه نه پارتو 500 600 شگرن پارتویا میریم اونا شما نمیگه که ایناتلو رقم پام بزرا ما یگام بونا دا کمی اکنا پافتا باشه اکرم تو вообще گزیدگی تو همه اکرم بومرم یا رقم والله نمیکشم خسته خودگی بخای اون روز 6300 داشت گفتم به 1000 روبل قرض نمی‌نیست کنم گفتی نکن گفتم خیر نمیکنم گفتم نه که دیگه مینوس نمیرم این حوض 1400 دارن که بریم درگیر اوشا 1200 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 همه اکای اکرام دا 20 بوم موچه میوزم میرم رقمی 5 21 رقمی 6 تاگی دور برام میگم نه 20 ولی درو رفتن شوی پالانگو 600 روبلی 7 نشون دو رقم 1 بریم کو اگه 700 روبل دا خولی اونا کو اب جنگل چه میشه راست میگم که اکرام 5 درومات اکای مطلب 500 روبل دیگه اونا شینا میریم 5 درومات سپاس خیلی زاتو رفت نه تمروز بدودی سبوک میشیدی راست میگی این اکای سمیر میگه راست میگی اکای اکرم 64 راست میگم مخدو اکای اکرم 1400 داشت 200 روبل دیگه اونا میریم رقم 1 3 اکای اون کا سینو اکای کم میگیری 1 3 اکای خلی 3 نمیگه کجون یک پاس بده 1 3 برابر 600 روبل رقم 1 3 خلیای این اکرم اوش 8300 داشت 6300 گفتم 1000 روبل خیلی مینوس کنم خیلی اکرم آردا گومه داره که دخویا مینوس بوده گیرم همین 400 500 میگفتم خیلی اکرم باید دوخ میگیرم دویدم میخوام بازی میکنم میگرفتم بعد در تاجیکستان بود میگفتم خیلی دما اکرم بازیگر سختی ما در این کانال همه اکرم بود پیش مردک بود در روز 10 15 هزار روبل میداد واخدم روی خاطر امون میگفتم اکرم آسیا اومد زده خیلی میگم 1000 روبل تا بگیرم نمیگه آدم سخت میرسه اون نیدرو رو آوارا بریم اکادیون و یکم یک کیسه خالیمون یک کیسه دواره 600 روبل شریف پالانگو 8 آدم اینو خود دواره 600 روبل یکم یک کیسه خالیمون بریم دالشی بولشی میشی ولی چی بازی دارم تو ولی چی بازی دارم تو آخه من نگفتم بازی نداری میگم که همون وقت مرسا گفتم تاجیکستان که بازی شش در نظر گرفتم بازی پیشینه شد ای حال خاک میکنم در دیگه کانال 20 بازی میکنی میبینید تا دکه بازی میکنی در وقتی یارو دوشه با پیش کنم اومده چی خیلی سر ما خون میکشه این منم که ناز نزای شما را بردار و کردم اکار رقم یک کیسه خوله دواره 600 روبل رقم یک کیسه خوله و چای نه بودم یک کیسه گرشه بریم خیلی نباشه رفتن هفت نشون رقم دو بریم 2 400 شو 2 3 4 5 6 7 اکای خالی اوه کارتر هم میکشه با می نویسن اوه همه اکو وقت دو بلا چکاری کنیم اکو یک کسی بودورم خطا کارتر ایسا بکشیم در باش کارتر موندگی نیستم اکو یک کسی بکشیم تو بودورم تو ویکس 3600 کنم کاش برام تو باشم میکشم همین اکو میدونم که کجا کارتر کشیدیم من میدونم 1 2 3 4 5 6 بریم ویگش 2 400 میریم دلش همه دا برد بوری و پیش روی خونیم خیلی میکفونم میگه میریم رقمی 2 20 رقمی 4 10 5 20 6
دیونه و خوبی سنگ سوی بش 7 12 6 اوش اکای سمیجان پافتون 2400 اکای سمیر اکای سینو پافتون شلپالانگو بریم اکای سمیر اکای سینو مینو 300 اکاجان اکای سمیجان مینو 300 پافتون اکاجانه ما بریم دالش همدا برد بوری و پیش روی خونیم او میگن شلپالانگو ای 6 کاگوسی میرا ساجی بده 4 و 5 پاس ده 6 نیم بریم یک دو پاس اکای خولی رقم یک دو اخدو راکت میکنه 6 3 جواب میدیم او شوال کمی 6 میگه 6 دیونه میگه باور میکنه اکای سمیجان پافتور کجانی ما رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 اکای خولی راکت کلام میگه یک تو زمانیست کنم سه پافتور تمام سه پافتور باشه 100 روپی در دارشی اکای مطلوب اکای 5 اکای مطلوب 500 400 میره دارشی اکای اکرم اکای اکرم رقمی 6 رقمی 4 200 دوشی 2400 کارتا از اوشو چوا میری اکای سینوجان خشما اکاجان ما پافتوش پافتا کنیم گامنس اکای خالیق رقم یک رقمی دو راکت میکنیم میریم دالشی اکای سمیر رقمی 7 اکاجان راکت میکنیم میریم دالشی اکای صلاح‌الدین او میشیم کو اکا راکت میکنیم اکای یک مطلوب 400 مو اکای اکاجان 2400 اکای خالیق راکت دو راکت اکای سمیر راکت اکای سمیر 7 راکت میکنیم اکای صلاح‌الدین او شیم رقمی 3 کو اکا اکاجان راکت میکنیم بوزا بریم شیرینار و دوریم اکاجان ما راکت او میگن شیرینار اکای خالی 400 پافی 200 روپیه دیگه اکا میرین دانشی رفتیم رفتیم میکافونیم زدگیر آش نزدگیر یون باش گام میکافونیم گام تا یک تیزی بروش اکای اکانگی میز اکای خالی او 200 رفتیم رقمی 7 12 1 22 انها رقمی 2 30 انها رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 21 رقمی 2 آشنا رقمی 3 رفتیم اکای صلاح‌الدین پافتور اکای صلاح‌الدین میریم اکای رقمگیر مرحمت اکای صلاح‌الدین پافتور کجانی ما میریم 2 رقمی 3 رفتیم همه دا برد بوری با همه دا هفتا باشی رکت همه که اکا سراز رکت دلت گل ترزا رزا کس حتما نکسا خوش مجوشون برزا و بادو سربلند باشین شریدان همه کسا خشما رفتیم اکا صلاح‌الدین رکت 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 برین دارشی اکای مطلب 400 دوشی شریدان 300 روبل اکای اکرم 2200 روبل اکای خلیق 600 روبل اکای سمیر 300 راکتا اکای صلاح‌الدین راکتا اکای صلاح‌الدین رقمی 7 راکتا سرگرمی تو شده بازی با این دل غمگین و خستم یادش نمیاد این همه خور و قرار کی با تو بستم با این همه زار تو ببین با چجوری پایین همه خور و قرار من نشستم اکای صلاح‌الدین 300 پاس 200 اکای سمیجان 40 جوشکا اکای صلاح‌الدین اومدی 300 پاس 200 اکای سمیجان می 300 بریم داشکن دلما رقمی 3 انا هست وازبین چی رقمی 3 بسیار آیه عاشقی چی بریم رقمی 4 اومد اکاجانی ما 21 رقمی 5 31 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 12 رقمی 2 20 رقمی 5 اوشو اکای رقمی 6 میریم اکای اکرم بگو عاشقی چی
میریم 5000 رفتیم رقم 6 پلنگو اکای سمیجان 300 پارتوفتی آشیم میریم 5000 رفتیم رقم 6 نه گل برای ما از زمین عجب گلی نازنین نیست وزد ها و گل باز هم برزمین زنده باشین شرنا شما نکردونو هم اکا شما لایک میزن شیر پلنگو رفتیم شاش شاف یک دو سه چهار پنج شاش شاف یک دو سه چهار پنج شاش شاف یک دو سه چهار پنج برای دارچی اکای سالودین رقم 7 صدر بود اکای سمیجان همیجای با مینوس صدر شکر جانبا اکای خلیق 400 روبل اکای اکرام 2000 او اکای مطلوب شیپان کارته کی زدم جا 800 روبل کارتی که زدم من دارچی اون میگه رفتیم رقم 6 11 رقم 7 31 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 12 7 اوش رقم 1 رفتیم گولت تریزه بگیم از هر چی میترسید دلی من سرش اومد اما هم بریم رقم 7 در رقم 1 بریم اکوی ما هم کسف شامده شوی پالانگو زینده و سربلند باشه اون بگیم اکو هم در بود بولی و هم در پشنوی خواهانه گلد در آب تا کردیم کپان از تا کردیم زینده و سربلند و خانواباد باشه بریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 بریم درچی اکای صلاح‌الدین شیپالان ختم اونا او اکای سمیر 400 اکای خلیق 200 اکای اکرم 1800 اکای مطلوب 700 بریم درچی شما در کجانه رقم 1 20 رقم 2 31 رقم 3 11 رقم 4 21 رقم 5 12 رقم 6 20 رقم 7 21 رقم 2 او شواکای رقم 3 رفتیم زنده باشین شیطانگو بریم اکجانه ما هم کسا شما دین گلا دا او تا کردیم کفان از تا کردیم زنده و سربلند و فلا باشیم او بگین رفتی دلشید هر کی ما رو یاد کرد از آنوش برخدار و دوستان و گمنکنه دوستانی مهربان و گمنکنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنه کسان و گمنکنه رفتیم دلشید سیویک برامد را سیویک دلبیه افتاد سیویک دلبیه افتاد انا کمرین دلشید اکای صلاح‌الدین شده پنجاه رقم 3 پافترکا اکای صلاح‌الدین پافترکا جانبا اکای سمیر شیرپلان 300 اکای خلیق 600 اکای اکرم 1600 اکای مطلوب 600 رقم 3 پافتوری پس اکا 3 رقم 3 را کتاب گرفت 3 را کی میگیره کجانما احساس و گازا اکای مطلوب 3 اخیر 5 3 اکای مطلوب چوب انا 500 روبل گلونا میره دالشی شما در کجانما همدا بوری رفتیم رقم 3 20 رقم 4 20 رقم 5 ترینکا رقم 6 رای سیاه ترینکا گذاشت رقم 6 20 رقم 7 بسیار اونا تو رقم 7 ترینکا رقم 1 او چت او زیبا 1 10 از زمین میخزه رقم 2 خاکی خیلی 7 اوشا 200 پلاکا برین دالشی گولش میش او میگم اکای سمیرا گل تریزا کس همون نوسنا خوش میگو شما همه تا بوری رقم از 31 خلاص کرد از 3 تو داریم باز همین 3 تو فقط ما دیگه میشم خوشی ما خدام واسه تو بزنن کو نزنم کی ما دیگه میشم دیگه رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 نه زنده باشه که سمیجو اکای صلاح‌الدین جان پس اگر اکای سمیر 2000 تو 1000 او نمونه کجان 300 داشتی اکای خلیق 400 اکای اکرم 1400 اکای مطلوب 300 برین دالشید رقم 1 20 24 بورش خالد بودیم رقم 2 21 یادم اکای سمیر روز مونو توفی رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 30 رقم 7
بسیار اکرم آرام شد اکرم شش مستی زن میریم داغ شد اکرم ها آباد باشین اکرم جانو آباد باشین همه کسا خوش آمدید گلا دا او تا کردین کفون را سا کردین زنده و سایبالان باشین اکرم جانو همه کسا خوش آمدید او مگین شیرین او مگین جانانه بهار شده سفر می آی دلم گرفته کارت کشید دلم گرفته کارت کشید دلم گرفته کارت کشید کارتو بزن برای من اکرم کارتو بزنم میفرام داخل هاف یک دو سه چهار پنج شش هاف یک دو سه چهار پنج شش یک دو سه چهار پنج شش بریم دالشی اکای سمیر شیرپران 100 روبل نمونه اکای خلیق شیرپران 100 روبل نمونه اکای اکرم 1800 روبل نمونه اکای مطلوب 100 روبل دیگه نمونه کا بیا آخر ایدینه دا افیر که من گفتم چه گشتم اون دورینا قریب مرد می رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 برادرو مرحمت 22 دارم بدونین 300 روبلی شرینا میرم اکجانی ما کو اکوی برادرو شیر پلنگو 7 مدرو یا 7 مدرو میشه 3 مدرو میشه 4 مدرو میشه می اکای 7 مدرو اون یکا اکای حکمت جان 200 پارتویا اکای رقمی 4 اکای اکرام 1800 شینا 1500 نمونکا میریم 4 3 سلام علیکم دربی او اکای اجو خلیش ها گابنز کنا دورا گابنز اکای سمیر مدرو اکای سمیر 1 2 1 2 جواب میتیم رقم 1 2 7 اکای باباش علیک سلام خوش اومدید رقم 1 2 7 جواب چه اکجون ما مدرو نمیدرو اکجونو پاس این پافتو اکای سمیر همیجا اکای خلیق همیجا اکجون اکای سمیر افرا پیش باشه اکای سمیر جو من عصبی کردی 6 سال جو هست باباش از خالی میشه 1 2 درد اکای علی متمگانی نبودرویان چند ورکار چند بار 5 6 ورک کردم 5 نشون دو رقم 6 میرم برای چند اکای ما جون 2 1 2 نمبر اکای خلوط افیا پیش 400 راکتا اکای خلوط افیا تا پیش کا بچا افیا پیش 400 راکتا میکاکا ببین بعدم چی گفت یا 5 6 یکم چه قدمی کنه اکای جون اکای قدمی شما دو شینا ببین داشتی 5 نشون دادم 5 نشون رقم 6 میریم 1800 اوشا اکای خلیق 400 راکتا اکای ما 200 راکتا میریم برد بودی و پیشنهادی خوونیم اون میگه 6 7 1 2 4 بود کارتا را کش نکردیم ما میریم دالشی میریم اکو راکت هم کشوری نه راکتا اکو ادمی راکتا نویسگی بود اکای باباش خوند ما کسب شین تا گاب نیست چون داموس خوتا هر پسس افرا کام پیش کردن گشونا افرا کام پیش نه اکای ما دو برو می نویسا میریم اکای خلیق راکتا اکای خلیق اکای خلیق راکتا ویگش 1800 اکای سمیر 600 اکای اکرام 1500 و اکای خلیق 400 اکای مطلوب سرکتا میریم یک دونه پارتنر یک دو آن پل پارتر که من قام میگیره باخده خیلی سمر اختصاصی سال بود نکردم آوام قاق شد من ای آوای جار زی بد کردم یارزو خیلی اکای خلیق کی جوش نکرد جون با 40 روبل کام پارت های رفتیم زرگیر آشا 1800 روبل میریم همه دا برد بوری همه دا پیشتوی کسی 1800 آشا اکا مثل رقم خودش هم بوزو میکنه شروع نه میریم همه دا برد بوری و همه دا پیشتوی گل دا آو تا کردیم کفون از سا کردیم گل بارم از زمین عجب گلی نوزنین دید که از تو از بین باز دارم بر زمین رفتیم
رقم 6 اکای خلیق اومد اکای خلیق رقم 6 12 اکای خلیق اومد اکای بیو بچه افیوت هم تیز پیش کنه رقم 7 10 رقم 1 اکای خلیق اومد یک جون ای بچه بازی کن التیموس ای برنامه یارو چی تایی بازی شده ا بچه تیز بیو اکای خلیق جون یک افیوت پیش کنه اکای جون ما 11 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 ورن صدربولی 2 5 ورکا التیموس اکام افیا کام کپش کنه جون تو اگم افی پیش کنه کارت کش اد بولم فقط دادم افیش ده میرم اکو دو نشون داد رقم سرات 5 صدربولی ورن صدربولی 2 5 ورکا شرینا 2 5 ورکا اکا اکرام 4 صدروا ای اورونشا اکا اکرام 6 4 اناش 600 روبلی دیگه دونا 1500 داشتی آدمای به ای میدان 900 روبلی 1 7 6 3 1 7 6 3 شرینار اکاجونی ما رقم 1 7 6 3 کی میگه شیر پالانگو میریم 900 روبلی هیچ کنه سای اکای علی اکای بابوش ها شدم ای نمیشه میریم خان اکای اکرام هیچ کنه رخت تو خمه دروی شاشا بگی او اکای علی شاشا گرفت اکای علی 900 پارتویم اکای علی 900 پارتویم 1 7 3 1 7 3 یا آدم دیگه خطشون بدون ویک کانال کنیم بریم 1 7 3 دانستای اکای علی جان 900 پارتوتان میگیریم میریم دالشی دو نشون دو رقم 3 خوله رقم 4 میریم 1 7 3 خوله میریم اکای جان زنده باشین 7 تا پاپ کی میگیره اکای سمیر 7 تا پاپ دوتون اکای سمیر 7 تا پاپ دوتون شیرنار میریم همه کسا شما شیر پالانگو گل برام از زمین عجب گلی نازنین دیدی که عجب و ازمین باز با زمین 7 تا پاپ کیه 7 تا پاپ میریم اکای جان زنده باشین شیرنار اکو 7 تا پاپ درگاه کنسل کرد اکای اکرم 7 تا پاپ گیرید تمام اکای بابوش 7 پاپ اکای ما راکت هم میکنه 450 رو بود اکای بابوش 450 راکت ها 3 خوله از 4 میریم 5 درمات 6 درمات بود 7 درمات 1 خوله 2 3 خوله میریم در پرامینا هم حالی میبینیم اکای ما 1 2 3 4 5 6 میریم اکای ما که باشون اکای اکرم شیرپالان انا اختار 100 روبل دیگه دونه اکا میریم دالشی اکای کلوب خوشون اکا چلی شد اکای اکرم 4 تا قدر وردی 600 داشتی 7 تا پاپ درو 200 نوکا 7 اکای بابوش راکتا اکای بابوش راکت هم میکنه رقم 6 پول دوم اکا جون ما بابوش رقم 7 راکت هم میکنه جوش الو بعد اکا او راکت که بابوش 450 رو راکت کن ویگ 3600 یک سه تا ورا خوری بود نگیریم اکا جون ما میریم حالا میبینیم ویگ 3600 بره یگانسمی بره اکا ما رقم 4 میکفونم حالا میبینیم ویگ 3600 شما در اکا جون بودین اکای کو آماده اکای باباش فی پلود اکای علی پلود آماده اکای باباش پلود آماده خمه کفونه ویگریش 3600 رو بود کس میزن آش جان شاشه پالانگو همه دا بوری همه دا پیشنوی رفتیم رقم 4 4 20 5
20 6 30 7 20 1 21 акай али 3600 о шашена астали картоф мерен далши акай самир пафтора акай холик пафтора ка акай холик пафтора ка ҷонима мерен 6000 расм акай нав ҳамада бур бори ва ҳамада пештари як ду пафтора ка ҷон мерен далши о шад не пафтора оши хушон акай али ана холиҷон 1000 ама омали бозӣ кади акай бобош як ҳама гири акай али dur ҳама гири ярақами акаҷоно ярақами акай али рақам мегири акай али ярақам мегири шавена ҳамада бураса мерем ду айхид акай али як айхид мерем далши акай али ду айхид бобош як айхид шон акай холиш мерем бурд бори пеш рави эфира пеш мекунем мерем далши болиши меши боли бо холи меша бо рақам метам акай бобош ҳозир удама ярақами акай масоҷон 400 ракета акай акрам о омешин акай холик шомади акаҷон Tam gabnes. Akay Ali rakami 2. Ses raket akın 500 nemuna. Akay sami 600 500 nemuna. Akay bobosh. Bobosh rakam yak raket amekne. Bobosh rakam yak ayxtay disad ne. Oxir khod nara akay matlo bo khod mera oxaka dir rakam do yak jonima. Disad me partovi abo 5 se medre 400. Yo pas akay matlo jon. Akay bobosh yak ayxtay disad ru parti sadr bilgaduna. Ako besan futbol kam şunu yaxi kalmadım xidov. Ya onu xidov qo'ysam ki. Мерем дальше. Bu ne zaten siyah o toz me parton. Tamam akacağım ya beşiniz parton. Jak minut şey, ne jak minut, jak kapılışa partiyemi siyasi uşa. Akım patanala saydan iz be bankima. Daha telefonu pıras toya uça şobar noxi var joy koru da xal telefon ma qar mena baxdo. Megin va telefonu sozam mardum soz korusun onda şu yo'da telefonu xmo payvas qilib patanala chida. Keyrish meduradi ga inja. Bu tona buri porla inja. Ako yarım tak besin plemaka parton. Akay matlo sad milyon akay aljon mikhod beprid mera akay siyazor shed ha zberim duro rakami 7 da rakami 1 20 rakami 2 21 rakami 3 20 rakami 4 11 rakami 5 12 rakami 6 11 ve 20 rakami 2 akay ana Alijon meni dalsh. Ko hamada bur borimu peshtavi khonem zinda u sarbalan ushe shayparango. Hama kasaq shon shona. Gilada o ta kaden kapon ta kaya ka pul dra. Big shaka o chata bugün pul sibir bank. Akasya adra. Dizal me bana kamise ako hama kasaq shon shayparango. Zinda u sarbalan do khonobo ushe ma pas pol bas. Aka akranjon poli pas ha ma pas poli bas poli bas aka ki چی گفتن گپ معنی گپ بگو شان aka بریم aka شش چور خورش مرحمت آدمای به احمدی رقم گیو شش چور خولی یا بریم دالشی که 15 پاس گامت aka ما مینوسی سالش aka شه 50 شون aka ما aka علی شه 500 داش 9000 او گام aka علی بریم aka سمجون 400 روبل دیگه ده دالشی او میگه رفت رقمی 3 ده رقمی 4 akay bobosh o oshnen raqami 4 12 raqami 5 5 20 raqami 6 6 11 raqami 7 7 20 raqami 1 raqami 1 22 akay raqami 2 11 akay akram tu baxil da chonush ki bande e bacha ulus 6300 ne buru var ay bimochi
با 1600 میگو پارتایی 4 روشی بازی کردن در پیش مردم که 10000 پارتا اکا میخواد زیاد که خیلی قهر میکنه یا از رقم دیگه هر یک دور اکا ما هیچ کم مجبور نمیکنیم که بازی کنیم بس که ما طرفدار سون که بازی را بس کنیم رفت اکا 3 5 6 4 خلوه اکا یک مثلا پاس کنیم ما اکا یک مثلا پاس شدن یا از رقم دیگه او میگه شوی پالانگو همه دا بوری و همه دا پجایی اکا میام همون جا کار دیگه کانال که برا کانال ما میدیدیم بازی تا خود کانال بازی میکنیم چه 5 تا کل پاس اکا بریم ما اوخه اکا قهر میکنه که همه اکا اون 6300 3 5 پاس گاله اکا جون پارتن شدن 6300 نه برو وارش اکا نه برو خیلی به حال پول نه 3 روز که پولشو بازی کردی خیلی نشام ای ماشین نشامت ما چی پولی چون اونها هم ساعت رو برا ای ترینکه کی برای خیلی تا تیمیو یا که من ده حیرانم من اودم نگلیم ای بازی هیچ کنه پول دور میشه کامباغا میشه پول دور نمیشه اکای ما کجا 300 پارتوی اکا جو خشون شینار اکا علی رقم ده انا 900 نمونه اکای سمیر 300 نمونه اکای بابا 600 روبل نمونه اکا گوشت 500 روبل 64 خولیای اکادیونه ما رقم 6 رقم 4 خولی یا اکا یک مطلوب میمونه 200 روبل دیگه شونا اکا رقم 6 رقم 4 خولی رفتیم بابا 6 اکا مقصود 4 اخدد بابا 6 اخدد میریم بابا 400 روبل بمونه اکا مقصود رقم میکنه رقم 4 اکا مقصود رقم 4 اکتا میریم خشام اکادیونه ما میشوه همه دا برد بوری زدگیو خرسان مزدگی رو افتاده نمیشیم بازی دوام دوره بازی دوام دوره اکای مخصوصا پارتو شینا بریم بازی کنید دلچی عصبی نمیشیم همش بگذره میبینی که روز تران زدک خشامدن شیرینار همه کسا خشامدن شیر پلنگو اکای مخصوص 200 پارتو 100 روبل دیگر نونه میرین دلچی همه کسا خشامدن شیرینار رقمی 2 20 رقمی 3 23 رقمی 4 20 رقمی 5 20 همه اکا رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 3 رقمی 4 میریم همه کسا خشامدن شیر پلنگو آباد و سربلند و خانه آباد باشین هر کی ما رو یاد کرد از اون زرشدار بود آشچک تا اکای مطلوب خشامدن اکادینو همه کسا خشامدن شیر پلنگو زنده و سربلند و خانه آباد باشین تو در این خانه مبارک شد 3 زد میریم رقمی 4 آشچا اکا میگیم رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکای بابا شیر پلنگو 200 روبل دیگر اکای سمیر 200 روبل دیگر اکای علی 800 روبل دیگر اکای مقصود او اکای مطلوب 200 دوش شیریناره انا میمونه تا 600 روبل دیگر پراوینا میریم رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 شما باید عصبی کردین 10 رقمی 3 11 اکوی ولادرو دولت تو مثلا تمام رقمی 4 رقمی 1 ورق است 307 اکوی ولادرو 4 1 ورق است 300 روبل میرین شیرینار اکوی ولادرو رقم رقم 5 ورق میدرین 305 3 درومات اکای مطلوب او اکای علی دختی کو دختی اکای مطلوب 5 3 600 دوش او شش اکای علی بتون دو درا شیرینار اکای سمیر جان شیپالان 100 نپارتویا میرین دلشی اکای علی درا بتون یا شش اکا جان 6 مشش نه 6 میتون تا اکای علی 500 دیگه دونا رقم درا کی میگه شیر پلنگو رقم درا او اکای مطلب او اکای سمیر جان 100 نپارتویا اکای علی جان رقم 6 درا وارد 500 نودا 6 بگی رقم درا کی میگه اکا جان ما راستی 4 نشون رقم 5 رقم 2 دوباره 300 دلار خولی یا شما در اکا جان ها کسا شما شیر پلنگو
گل بارما از زمین عجب گلی نازنین دید که وزنده بازنین باز را بازنین او شما 1500 اگر اکادون ما هر کی ما را یاد کرد از اون مخدار بود او مگه میری داشت یک خطی 500 روبلی که مرا شد رقم یک خطی 500 روبلی رفت رقمی 5 6 7 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 4 1 2 3 یکی سه اوکی شد یکی سه اوکی شده 1500 او شد رقم 5 10 رقم 6 22 رقم 7 30 1 21 رقم 2 سه توی 21 14 رقم 7 اوش اگر رقم 2 میدونم رقم 1 همین موضوع بزن 7 اوش رقم 1 بریم او مگه شد پالانگو برد بوری بود پیشروی خواهانیم همه کسا خشون شدن گلده او تا کنه اکیس همین اوش شما در پانسد شما شد پالانگو همه کسا خشون شدن اوش شما کنه گلت تریده اکی مقصود چور پافتور اکی مقصود شن او چور پافتور اکی جون چور پافت رقمی چور خورش مرحمت او مگه میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 اکی هیگا کجا پافتور اکی جون ما 3 و 5 میریم دارشی اکی هیگا کجا پافتور شدن اکی مقصود شور اکی جون ما اکی علی 400 اکی علی گفته چورا بگی یکم نیست اکی سمی چورا بگی گفته تمام اکی علی 400 اکی سمی 47 اکی جون نومتا 1200 اکی بابا او اکی مقصود میریم 300 پافتور او مگه رقم عدین 33 رقم 2 10 رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 رقم 7 خاکی خنود یک اوش رقم دمریم اکا یک مسئول جواب میتونی شید فلانجون او مگه شریران همه کسا خشای شریران گولت سبز رو خد زیبا بودو سبزه بناز میایا آرام جان میایا 5 3 5 6 5 3 رقم خوله 3 6 5 3 6 5 خوله اکادونو اکا یک مسئول پاس کرد اکا شما اکادونو هزار ما آمدیم بازی کردیم در بر اومده اکادونو آبا بکنم دپارتو گام از اکادونو خاص گرفتن 3 و 5 خولیمون بریم گام از اکادونو تو شما اکادونو هزار ما آمدیم بازی ای چایم دست ما رو باید چی بازار 3 و 5 3 و 5 اکور هم اودان کامش رو باید کارت سوس بشکی رقمای 3 و 5 سه را بگی تمام 5 و خوله خاص ما میگم میریم دارشی چند زدم جا یا زدم رقم دو میریم 3 4 5 6 7 رقم دیگه گیریم تا رقم تا 5 خوله بتون لکه این مطلوب 5 خوله بتون اونجا رقم تا گیریم تا کدوم ما 5 خوله تا اکا این مطلوب 5 اخر 300 پارپین اکا علی رقم میده 400 دوشی 4 6 200 روبل دیگه دونا اکای سمیر شپران 1000 اوغل میمونه اکای بابا رقم 6 رقم 1 رقم 3 400 روبل دیگه دونا میریم شما اکا جونو رقم 2 10 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 12 رقم 7 10 رقم 1 براش چی 22 برا درست حسابی ایو بگی دیگه اکای برا درو میدونه برا 300 روبلا کو هم رقم یا پرکنه که جوی برا جان جوی نان جوی برا رقم 6 درومات اکای علی ساده پرتون بریم 7 2 3 5 برا درو ما همه اکای مطلب سر دو اکای 5 مدار کردیم ما اکای مطلب 5 دو وارد کردیم ما 600 پرتویا میریم رقم 7 2 3 7 2 3 نستای باید تشید تا چنده ما نه دهشون مردم نیستن 7 2 3 او مگیم گابر زکا
او میگه 4 نشون رقم 5 میره 5 شارژ اومد یکم درگیر او شات کسی 4 روبلی گل دا او تا کنه کفون از سر کردیم گل بالا از زمین عجب گل نوزنی ندارن خیمه کجا شد نروزی کو او اومد خجون ما من دارشی 5 6 1 4 5 6 1 4 5 6 1 4 1 2 3 4 5 6 7 8 9 بریم رقم 5 اکر جون دو سال گذاشته شده رقم 5 22 رقم 6 21 رقم 1 20 1 2 3 رقم 4 20 رقم 5 اوشاکا از تعلیق کارتو اون میگه میرن اکر مطلب پافتر کجایی ما میرم اکجانو همه کسا شون شیطانگو دوست آن باشه که گیر دست دوست یک عروض برخود گیره دیگری بردوست میرم رقم 15 میرم رقم 6 همه که گله دا او تا کردیم کفون از سا کردیم زنده و سربلند و خونابو باشیم میرم رقم 15 باید اکر 15 میرم داشت رقم 6 اوشو چاکه با 22 گیرید شم میریم همه کسا خیلی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 آن اکملی اکای باباش 200 اونا اکای سمیر 800 اونا اکای علی اود نمونا اکای مطلوب 800 اونا کا 100 میلیون سال خفته بزرگ رقم رقم 6 22 رقم 7 10 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 وارا درو 206 2 4 وارا کا اکو وارا درو مرحمت 6 2 4 وارا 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 200 روبلا میدونه ما کجونو ما وارا 206 2 4 کو دواره کی میدونه 5 اکای متو خاک اتوماتیک میدونه اکا 800 و 600 نمونه میریم رقم 3 اکای بابا اود نمونه میریم رقم 7 7 1 اکا سمیر همجای خیلی کجونی ما 7 1 7 1 میریم اکای ما رقم 7 1 کیمه دورا میریم اکای سمیر 7 درواره 800 600 دیگر اونا 7 دو ما یک خولیمون این رقم یک هم بگیرین شیر پلانگو 1200 شدیم گل سبز رو خزه بابا دو سبزه بنا میلو یا محرم اکای مطلوب یک ارشد وینی گوش 1200 اکای مطلوب 400 رو دیگر ماشینا میرم مکوی ما ها و کسا شما شیر پلانگو دوست آن باشه که گیره دست دوست یک عروض واقع گیره دیگری بردوست با بودو سربلند و خانه بودو شیر پلانگو میریم همه کسا شما دین گل سبز رو خزه بابا بودو گل سبز و روخت زیبا و بودو وجود به بالا بودو با هر جای قدم یعنی قدمات پیش پیش خود بودو میریم اکجون ما رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1200 اش شوا رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 می اکس همیر 10 رقمی 6 10 رقمی 4 22 اوشا اکای باباش پافتوری اکای باباش میریم اکای باباش پافتوری میریم دالشی بولشی میشی اوشا رقمی 4 میگیم یک سه پافتور کدومی ما 2 6 پافتور کدومی ما میریم یک سه 2 6 پافتور باشه رکت میکنیم باباش رکت اکای علیون پافتور شی رکت اوشا میگیم میریم دالشی جواب نیست 5 لیتر باشه 5 بیزوشا میکشیم کدومی ما رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 ببین یک چول میکنیم خوب اکای مطلوب شیر پنجون 400 داشتیم 300 روبلی دیگر اکای علی جون راکت هم میکنیم اکای سمیر 600 داشتیم 1600 روبلی دیگر اکای باباش راکت هم میکنیم اکای علی شیر اکای علی
o oşdin. Akay boboş o oşdin. Merin dalişi. Akay o oşdin. Akay Ali akay boboş o oşdin zagi o şaraftin. 20 şaş da haft istiyak yak istiyak d istudu se istudu çor خاکی خنک ورد روما همه دو سه ورد کس 300 روبلی میره مکجانوی ما دو سه ورد برای 300 دار میره شرپلنگو بلا دا او تا کردین کفون سا کردین رفتین دالشی اکا یک مطلب 5 درو ورد انا اورو میشه اکا یک مطلب او میشه میرین کو اکا سامیجون کدورا خالتا میگیرین نا اکا سامیجون رقم تا وردم می دروری میرین او اکای سمیر 3.7 نرسی بود داری تایی کاکا 4.7 میرین اکای سمی جون زچن گندگی اکای سمی 4.7 دروری هزار او نمونا رقم یک شش هیچ کنم بگیر اکای علی شش کنم بگیر اکای علی جون اکای علی جون کو جواب میتین شیدن اکای علی جون جواب میتین شید پلند نگیرن خیلی میرین یا کنید گری فی خدمتو دروگوی فی خدمتو میریم یک منطقه اکا جون ما Coşu paylaşımlar. رفتیم دالشی بلیشیمش رقم یک شش شروع دو نشان دادم دو نشان داد دو نشان داد رقم سه رقم یک شش خوری مشت پلنگو دواره 300 روبلا اکادون ما رقم یک شش خوری مون دواره 300 روبلا ششگیر اکا علی ششگیری فقط رقم یک کی میگه اکادون ما رقم یک اکادون ما رقم یک او بگیم ها اکا علی جون 300 پارت نوشی خیال کن مدگیار میره دارشه همه دا بور بوری او بگیم شیر پرنگو زنده باشه شیر پرنگو همه دا بور بوری و همه دا پیشتری خمونیم میریم دارشی بورشی بیشی حالا که 3 4 5 6 7 یک خوریمون میریم دارشی همه کسا شده 1500 اوشا یک دو سه کو اکا علی جون پولک آمده است اکا علی جون آشنیم اکا ماتا جون آشنیم اکا سمی جون 1000 آدمون 1500 اوشا رفته رقمی 3 21 4 21 رقم 5 10 رقم 6 12 رقم 7 22 رقم 1 خوله رقم 2 10 7 اوشا اکا اصلی کارتو اورانج اکای سمی اورانج زچن تک کرو یک میریم دالشی نظر رو پس بدتر میدونم اکا علی چخیره در رقم تا پافتور کم اکا جونی ما در رقم داری پافتور اکا علی جون نظر پسش کنم 200 پافتور اکا علی میریم دالشی بولشی میشه اکا جون در رقم داری اکا 200 پافتور اکا جونی ما که باشی میریم همه کسا خشای شید پالانگو دل بارما از زمین عجب گلی نازنین بیت وزت ها عظیم باز بارما بر زمین میریم دالش اکای ما پافتوری تاون گاب نیست اکا علی جون باید دینم 100 نفر چند نفر خیلی تو برا که شای پارت کنیم در خواهشی نه میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 باباش پافتوری باباش رقمی 2 3 1 3 جوابت مکجون ما اکا تو جو 100 نفر تا اکا علی جون 200 نفر تو شیرنا اکا سمیر 1000 داشتی 2600 نمونه اکا باباش جوابتین اکا تام که شیر پالانگو
Tamam Tuğra atacağım kadın. Akay boboş. Verin darışı. Ya هم خموندک دیگه نیست توغرا کا توغرا به پارو کا میرین دانشی یکی مزو پارتو tamam akaoz yakın mezor tabi pardon şeyler ana akıl çıkap şey akay ali oğuş deyim akay samir da azor 800 mon akay bu boş oğuş demeye darışı yakın mezor rakami yak 11 d 11 s 21 4 20 5 10 6 12 7 11 رقم ise o şaka رقم 4 میریم برد بوری و پیش نویش کنیم او میگه میریم درشی آنا کا کجونه ما که باشه سه رقم 4 میریم ما آنا کا باباش پافتوری و پاس خیلی دیگه کم روی خیلی زدیدی باباش پافتوری باباش پافتوری اکا علی جان پافتوری بخشی باباش میگیم o şahaz akay samijon yakın hazır mera başlayna akay samir yakın hazır mera akacına koşuş obra tamam akay alijon vasami tamam akay samijon hodi pulat mera başlayna yak müsabetin 4 5 6 7 yak dse 4 5 6 7 yak dse 4 5 6 7 yak dse mere akacına ma این akay yakın hazır bırak akacına ma eyvallah numara tabii girme var اول نمبر تا بگیرم تمام گپ نیست 3 2 6 خلی اکاجون ما شل پلنگو رقموی 2 6 مون خلی یای میریم آن اکای مطلوجون شل پلنگون 200 می پارتویا اکای علی شل پلنگون 2 6 پاس اکای علی جون خوشان شلنار اکای سمیر شل پلنگ 10600 1500 همه پارتوم میمونم 100 روبل دیگه ببینا نمیاد 100 روبل دیگه درخشان باز میداره با باش 400 روبل دیگه دوناکا برین دالشی یکنیم هزار تا بگه اکاجونی ما من پلان اکا پارتمون اکاجون یکنیم هزار تا رو قبول کنیتون اکا یکنیم هزار برافت اکاجون یکنیم هزار برا اکای مطلوجون 300 روبل دیگه شونا برین دالشی خوشامده اکاجونی ما همه کسا خوشامده رفتیم رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 اکای حجا علیک سلام 20 خوشام اکاجونی ما رقمی 7 20 رقم 44 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 12 اما که بریم 21 گیریتشون او شما رقمی 1 رقمی 2 6 خوله حجی علیک سلام 2 6 خوله مرحمت میکنم اکا رقم میگم 2 6 او میگن شیر پلنگو همه دا برد بولی و همه دا پیشتوی خانیم اکای سربر 2 6 8 رقم میکنیم اکای حجی اکای سربر اکای دو بون آباد خیلی حجون از کاری شب بون آباد خیلی میرین دالشی 14 رقم 5 4 و 21 زد میرین دالشی 4 و 21 زد پراوی نمو اگون کنیم 5 6 7 اکای سربر 2 6 اکای میکنیم میریم اکو هم کسا شما شیر پلنگو زنده و سربلند باشین اکای مطلوب 306 شیر پلنگو 200 روبل دیگر اکای سربر رقمی 2 6 شرکت میکنیم اکای سمیر شیرپلنجون انا 1300 روبل دیگر اکای بابا شیرپلنج 200 روبل دیگر کو اکای سربر پارت یان شیرینار اکای سربر 400 پارت شیرینار 200 روبل دیگر اون اکادمی ما میرین دالشی اکای سربر 400 پارت 200 دیگر اکای 5 32
رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 آمد رقمی سرمردم 200 رو بیشتر کن رقمی 2 خوشان رقمی ما 11 رقمی 3 20 رقمی 22 رقمی 5 اوش رقمی مثلا من در چه رقمی 6 شما یکو ها و کسا شما شیر پرنگو زنده و سربلند و خانواباد باشین همه در بود بوری و همه در پیشتری خونید او مگه شیر پرنگو جلت ریزه کس هایمون نوست نه خوش میجوشون بریزه زنده و سربلند و خانواباد باشین کجونه او مگه من دارشید همه در بود بوری همه در پیشتری خونید او مگه شیر من دارشید شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج اکی مریم دارشی اکی بابوش او اکی سمیر شیپان 1100 اکی سربر او اکی مطلوب 200 داشت 700 روبل دیگر اکا مریم دارشی بالشی میشی رقمی 6 11 رقمی 7 12 رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 4 20 5 11 انا که میرم اکادیونوی ما 20 11 12 11 20 پرید برای دوشه پالانگو 300 روبلی 25 برای که رفتیم اکوی برای درو مرحمه 300 روبلی 25 ورقه میریم اکای مطلوب 5 درو واردای اکای مطلوب 5 که دروری 400 روبلی دیگر اون کجا ما میریم دالشی 1 7 3 6 یک سه خوله دواره یک سه خوله بفکرم میریم یک سه بفکرم خولیای اکای سمیر 7 همه درو اکای سمیر 1 7 6 سویبوش می نویسیم ورا درو باشم مرحمت کجا ما 1 7 3 6 اکای سمیر 7 درو وارده 800 روبل دیگه شما میریم 1 6 3 پاس بلگو پاس منویسین شیر پالانگو پافتور بلگو پافتور نباشم میریم اکو کجاش یک کجونه ما 1 6 3 خیلی 3 خوله 6 که سوار داشته میدونم چند یک باره نشون داد چند چهار کار چند چهار کار شما برای چند کار کجونه ما او میگیم رقمی 4 رقمی 2 4 2 برکت رقمی 2 نشون داد رقمی 3 میریم دو رقم چند بود و دو رقمی 2 نشون داد رقمی 3 میریم سه خوله رقمی 4 میریم 4 5 هزار ویگل کسی زد آش جان شاشه پلنگو همه دا برد بوری و همه دا پیشتوی خواهانه میریم دلشی بالشی میشی 4 5 7 2 4 5 7 2 4 5 7 2 1 2 3 4 5 6 7 8 9 زدگیر اکادیون ما آشا هزار رفتیم رقمی 4 22 5 11 7 10 2 خاکی خنر از تالی کارتوها کجانوی ما میرین دارش رقمی 14 رقم 5 هزار اوشو کارتای سمید میرین اکا 2 4 2 6 1 3 پافتوری 2 6 1 3 پافتورا کجانوی ما 2 6 1 3 میرین 1 2 6 3 جوابتون کجانو باباش پافتو باشی رکت هم میکنین باباش پافتو باشی رکت هم میکنین اکا سمید پافتوری اکا باباش تو نام همون خشمونده گیتون میرین دارشی هر چی رکت کجانو ما ایدو با اکا کاملا پارتوکی رکت همینش میکنم میرین 5 6 7 1 2 6 که میگه کجانوی ما رقمای 2 6 2 6 ای جان شگرده میگه من دلشی برد بوری و پیش دوی خونه من دلشی اکه باش کار ساناکه تو دیم اکه چه قرض گرفتی بود چی کردی توگره من اکه باش بیا توگره که باش باجو پارت توگره که بریم اکه یک متوجه شی پلان 300 روبل نمونه اکه سرور نیست اکه سمیر اکه باباش رکت هم میکنه نه
акай бобош ракета мекунем шерпаланҷо мерем дар дуву шаш холе акаҷонои ма рақамҳои дуву шаш марҳамат мекунем акои рақамгир акай бобош рақам мегирем ракета мекунем дуву шаша ракета мекунем акаҷонои ма мерем наёмада пули дохар кадуи акай бобош пули наомада шена омада кад 200 омада акаҷон о мешем мерем ҳамада бурд бориву ҳамада пешравӣ хоҳонем ва ка 230 пафтай ҳай рафтем ака оштем 6 22 7 10 туғра 11 рақами 7 1 20 2 10 3 11 4 20 рақами 5 ошава рақами 6 мерем акаҷони ма акай бобош бо пафтори шенар акай бобошҷон ҷавоб метавонед шенар пафтор акаҷон мерем далиш бурд бориву пешравӣ хоҳонем хушомадед акаҷоно сепас значит 263 холе акои рақамги марҳамат се рақами холе дорум 263 акаҷони ма 263 акаҷоно 263 холи яй акай соатмурод се салом алейкум чансума акай соатмурод се айхидид мере тамом ракетаки акаҷони ма акаҷони ма ракетаки мерем далиши бурд бори пешравӣ мерем рақами 15 рақами 6 рафтем барои ин бозии прасо ака бозии прасо чансумя рақами 6 холе барои бозии прасои шерпаланго 100 рубли мерем далиши бурд бориву пешравӣ хоҳонем гул барома аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо аз мин боз дарома бар замин бозии прасои рақами 3 2 гирифтан 6 моҳ холӣ монд мерем ако ҳама каса хушомада акаҷони ма ау мегем мерем шер мерем 6 7 1 2 3 4 5 7 1 2 6 7 1 2 3 4 5 мерем далиш акаҷони ма як тоза навис ку чӣ гап мешава мерем акай